ስኹም ብርኽዩ ዕሙልተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ፍሰት ደስ በልኪ ኃጢአትና ሰሪየልና ነፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን። ይፍታህ ወይ ስረጊን አምላክን ኢየሱስ ክርስቶስ ከንቀናት ሰራይ ኃጢአት ደምሳሲ አበሳ ወልድ ለብሩ ከሳቴ ብርሃን አንቱም አብየ ቀናት ወብየ ዲያቆናት ሮን ሳይሉ በጻናት በበስምኩም ኩን ፍታኑን ጻህነ ይረሰንስ ብሏን ስመዚዮ መሐረነ ክርስቶስ በል 12 زي مهارن نكسس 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 صقونا أبيك أسيس بصلاتك قدس تحلى في محاركم مزمز وخي حلكم في المنفس قدس كما صار حتى تتعقب من تقدسنا مريم محل نكسس بالعصر ذكرته وندز مهارن نكسس زي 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 مهارن نكسس بندقتنا مريم مهارن نكسس بندقتنا مريم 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 مهارن كريستوس ذاز عزيها من بارسجا قويتانا إيس كريستوس مقابرن مفصل ساعات معلتنيا كمود دقاس أمثال مس لزبنة كمود داتا جزي عد مسبت قصر هاي مسجانا صلوات سنة نجار نجبرن رب هالي جابي يا رب ونقويتنا أملاقنا مدحنا إيس كريستوس نمسكن لنا شويرنا ردينا نحلونا نقربنا تقبلنا أنت معنا أصحنا سعادة سعادة ونبسحنا أي حجو مزعد الصلاة ديان كل زمن وتنا بفصم سلام كلنا كل زعج جابير أملاقنا ندمنا لنا وقويتنا جابير كل تحزاب ونقويتنا أملاقنا مدحنا إيس كريستوس تعلو كل قبرنا من تقول قبرنا وكسول قبرنا مسكنك لنا سلا سور كنا زردا خنا وحل خنا نبخون سلا زغرب كنا تقبل كنا سلا دعوة كنا خنا سعادة سعادة وسلا زب صح خنا نمسكنك لنا وقويتا يقرب لنا ومفكر سب سلا زندمنا كلنا كم محرت كون لنا نزعد السعادة ديان كل زمن وتنا أن أخاب ونفرع بفصم سلامكم فصم هبنا كل غنات مكران كل قبل فايت عن رغب عسوات من العد سلان وقويتا كبار كاب كله حزب خاونار كاب زرياب زلنا يبطاونا رح وزتعم بعيشن عزلنا تمنون كريتن كل حال سلام كرق سلطان ذهب كنا نسخ ما كل فعد منا بلا عنا برنا فتنا يتتون هذا ودها قلتنا ملقنا مدعنا يسكب صوت من تفر سبيل بس قبره عرتني عرتنا مسقى معرم حوم زغنا من فسك بس مسقانا صنعة وزل لك على من كل ساعة نزل علم آمين شارع يكون أنا أبغى أشياء بكادي ولا شراء يكون أنا شارع يكون بشواني سالة هذا والله أنا شرك قبري لفتينا سينا بأشتا سوم بجيجا وزيا مزمر 5 عند حدا عند حنيا عب صحيح بصحيح مزمور 5 حدا وأملاح كم بزحت لها كام حرني كم بزحر رايخا أبساي دمسس كاب أبساي أبي كحسبني كاب حتياتي ونانسحني أنا أبساي سلز فلتو حتياتي كل جزيب كدمايو نعاها نبين هات راح بدلكو أبدمي هاون أكي جبركو بقالاتك ونعخد كون انت فرد كون كتملخ انه بكي تسأنسكو انه يكاب حتيات ولدتني نسخاخا نزقارد كايون نسورن تببكا سلازقلت كالي نحق فتخا بسمع الزات نسقن امو نسه تحسبني امو كابرد اسعدو فاتان حقوس انت اسمعن امو تندركو ما تعسمتي حقوسا نقزكا خب حتياتي كولون بزلو ابساي وندمسسو وأملاح صروي لب فتر اللي ونع منفسكا وشتي حدث أبكد مجاز كايتي دربيني قدوس منفسكا هبني بزمر حن منفسكا وندقفني شعو من قد خان قبنياتات كمهرم يتهم تتأرات ارتخام نابخا خملوس يوم وأملاح مدحاني كابعداد ما ناقفني لساني ون بسعد أخاخ تحقوسيا أو قويتاي أفاي مسكان أخاخ نقرسي كنافري كفت مسواتي بهاي بلاكان إيو المسوات محرار تبهجو أي تبهجون إخا تبهجون تتخون جنا مقرب كل كانيرة مسوات إجابير تحت منفسيو أملاخ نتحتن لوهن لبي أي نعقون إيو أو قويتانس يوم بحقوس كاسن يقبر الله مكابيتات إيور ساليمين ندقا شعوب مسوات صدق بزحرر مسوات قربان باخب لك أيو أب مسوي إخاون أراحو قرب لك أيوم هالليل ويا ما تقاب شير تقبر على 5 دقائق معلخ كيري هالو حجي
ناتكا تخينا والتي خاني أنا شرقة أنا خاني أما أبياتني أن استناتكم كلا يقوروا ناي موبايل كوينسي عبي زب ناتكا وزا يا باش أبوش أنا قبر الله أبوشي هرا سمعنا لهم هو الشيء فري كتب لي لاسي أنا قري الله رأيكم دول حجي هو تبو حارة حجي صبو الرأل حجي صبو الرأل حارة ጸሎት ጊዜ ደቃስ ንጉርስቶስ ንጉሰይን አምላኸይ ምስጋና አቅርበሉ ኃጢአተይ ካሕድገለይ ከዓልምኖ ደተረ ዓድለና እሞ حارة مزمور 130 أبوش تسفوم 130 حدن ኤልሳቤጥ 132 መምህር ሳራ 133 ኣቦሽቱ ወልደ ትንሳኤ 134 ኣቦሽቱ ዮሃንስ 137 ሉላ 138 ረዘነት 141 ኣቦሽ ተስፎም 142 ዮዲት 146 ኣቦሽ ዮሃንስ 147 ኣነ ከምብባየ 148 ኣቦሽ ተስፎም ኣዊልኩም ተንብቡልና أبوش تسفوم الراي يتم 40 شمال حراش هللويا እግዚአብሔር ካብ ሰማያት እግዚአብሔር ካብ ሰማያት አመስግንዎ ኣብ ኣርያም አመስግንዎ ኩልኩም መላእክቱ አመስግንዎ ዘለኹም ሰራዊት አመስግንዎ ኣቱም ፀሓይን ወርሕን አመስግንኦ ኣቱም ብርሃት ከዋክብቲ አመስግንዎ ኣቱም ናይ ሰማያትን ኣብ ልዕሊ ሰማያት ዘለኹም ማያትን አመስግንዎ ንሱ ኣዚዙ ተፈጢሮም እዮም እሞ ንስም እግዚአብሔር የመስግንዎ ንዘለዓለም ዓለም ኣቆሞም ዘይሓልፍ ሕጊ ከዓ ሃቦም نجزيابير كامدري أمسجنو أتم قبلات بحرن معمق كلهم أتم حون بردن أصحيتان جمن كله تسلط قالوا تسلط هبوبلان أتم أهرانن قربيتن كلهم فريت عوامن حدثاتهم كلهم أراويتن كلهاتكم إنسان لما متبنو نفرت عوافن نجسات مدرن كلهاتكم أهزابن مسافنتن كلهاتكم فرت مدرن أقوازن قرازتن عبيت مسنا عشتو سمو بين العليو قرموها لعل سماعين مدرن يمو نسمك لي أبيار مسجنو ونهزبون كرني العالي سلازي كلهم قدسانو دك إسرائيل يتزقر بو هزبي يمسجنو هالليلويا هالليلويا نبي كسب أنقذ 24 سنة أبوش وانجلت صحيح الراي أولوجيوس كيريوس بارك إكزيو نجر زم وانجيل لوكاس ردوا لأجزينا يسوس كريستوس لوتو سبعة العالم عالم وانجيل لوكاس معرف كلته خفقد 25 كساب 30 كلتن إنه دما أبي يورساليم سمعون زبهاد سبعين نبره إذا سبعي زيز عادقنا أملاح زفره مسئننا إسرائيل زبه نبره منفس قدس دما نبرو يتمسيح እግዚአብሔር ከራእዮ ሞት ከም ዘይር ድማ በመንፈስ ቅዱስ ተገሊጽሉ ነበረ በመንፈስ ከአና ቤት መቅደስ መጸ ወለዱነት ኢየሱስ ሕፃን ከም ስርዓት ሕግ ክገብርሉ መስአተው ስምዖን ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽውን ከም ዝናበለ ባረኾ ኦ ጎይታይ ነቲን ኣህዛብ ምግላጽ ብርሃን ንህዝብኻ እስራኤል ውን ክብረት ክኸውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝቢ ዘዳለኻዮ ምድሓንካ ኣዒንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ትዘረባኻ ንባሪኻ ብሰላም ተፋነዎ ኢኻ በለ ምስጋናን እግዚአብሔር ኣምላኽ አሜን
وكرسوس أملاخنا مسير أبوخان اسم منفس قدسن لومن كل ساعة نسجد الكالونا آمين آمين كفلتات صولوت إلسابيت إنه أب قدم إتي قنع فرادي كقوم يألهو إتي أب مسجا أب مجايز حلف أدمي نخنانين نفردن بقع سلزخوني ببزحي حاتياتي رعدن انكتكتن علهو جن كان جينا أب مريت تنبري كاب خلقسي تنسعي مخنياتو مريت أب مقابر أيودسون إيو عمود كعاد ذكرو يلون أب جهنمون زمسكنو يلون ካብ ደቃስተኪ ተንስእኪ ናብ መድሐንኪ ብንስሓ ኦ ኣምላኸይ መሓረኒ ናድሕንን እናበልኪ ተማሕፀኒ ስብሃት ለኣብ ወልድ መንፈስ ቅዱስ ኣሜን آمين موعظ ሰብ ዘይውዳእ መምህር ሳራ أرأيك موعل سب زي ودا زي عالم زي آخر نزل عالم زنبر انت زخونسي نفسي نصور زخونة مخنيات محلوك كنيرو كن كتتصيف زخونة تقباراتكن اتهمق كيكن أبقدمي اتحقنيا مزقلا عبارات حتى تسد احكي أبتشللتنيان كدان كسقاخي خلخي اتتهبي انتاي ايو تتهبيو ملسي او كريستوس أملاخي بتي أزيو زفره فردخا سنبد نتي زالعالماوي فردخا انبركخ بتي ملكوتاوي نتبرعوي برحان كان قد اللخو أنا هسوم دنوس ساب عراتي دكيسا زلخو عب هيواتيون زي قدوس خونكو نايتي تقبال قرص عبنت بموساد أفلبين نوقعخو هو أملاخي أنا قبنيني يمو يقرب للي يقول يزني وزلفني والعالم عالم آمين آمين ونزلت دنقل أين عالم باريس أمين سيخم ونزلت دنقل ناباريخي أبتقلت أفصلال رديئت كزرقحي نتي أب حلنا كم معبل زقلابت كفء حسابك تبعي عرحقيو نتا حممتي نفسي بخونتو أزيا هلواتا تأفئو على أمة أبصولتن من قاحن أبكسيا مخنياتو نسخي كعليتن محرت التلمني عليت أدي أخي أدي من هواتي نقسين أملاخي ويتا إيسوس كستسفا إخي كبرنا أملاخي خلقكم شيء آمين أوغيتا هيوت الشيء تانكي دكتورة خم يمسكم كلهم عبطات جزاك الله مسكن أوجيتا بزالي تزي أنا عمو بزي حتى كنحضر حلونا وأملا غبطاتنا نسخة بروخيخا برختك أزي بزحيو قدسم كان زال عالم كبري زمال أويو آمين أوجيتا خمتي أباها توكلنا يزلنا محرتك خمو تخون لنا عينتي كله نعاخا يتبع اللوا نسخة خا أب أوانو مقبيت هبوم أو أملاقنان مدهانينان أو تصفى كله وسنات مدري سمعنا وقيتا نسخة إخا كابزي عليت زي نزل علم تدحننا تعوبنا آمين وقيتا بروخي خامو فردخا محرني وقيتا حقنتك بروخي إخامو كبرخا أبرها لي وقيتا محرتك نزل علم ينبر وقيتا نعين نتقبر إدكا نتكبر إدكا كاب ولدو نا ولدو معغبي سلازوخانكا أيت نتساقني أوغيتاي نعاخا بديلي أمو محرنن ننفسي أدحنان النابلكو إسقلي اللخو أوغيتا أباخا توكيل اللخو مو أدحناني فقاد كاخ قبر كا محرني نسخا أملاخي فالفالي هوتي إخا ببرهانكا دما إنا برهان النري محرتكا نابتم زفتوخا كبرخا خا نابتم قناعات لبي تمتص صقان برختن مسغانان بحق ناتكا ايو او قدم عالم زنبركا نزل عالم اتنبر زلخان ابون ودن منفس قدسن نعخا مسغانا وداسي قرما يقبع لو من كل ساعة نزل عالم امين اولو القويتا
በኣኻ ምእማን ንስምካ ምዝማርን ሰናይ እሞ ምሕረትካ ኣብ ፀፅባሕ ንሓቅነትካ ድማ ለይቲ ለይቲ ኣዘንቱ ሃሌሉያ ኣሜን ቴንኪዩ ቃል ሂወት የስማዕና ውዳሴ ስሉስ ቅዱስ ሉላ ኣራይ ከመይ ሲኹም ከላትኩም ውዳሴ ስሉስ ቅዱስ ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ህያው ዘይመውት ካብ ቅድስቲ ድንግል ማርያም ዝተወለድካ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ህያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቐለ መሓረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ሓያል ቅዱስ ህያው ዘይመውት ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቦ ዝተቐመጠ ኣብ ህያዋን ምውታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሓረና ምስጋና ንዓውድ መንፈስ ቅዱስን ሎምን ኩሉ ሰዓት ንዘለዓለም ዓለም ኣሜን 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 ቦታት ናባኹም በቀሺ አባሽ ተስፋ ወስሉስ ቅዱስ ወስሉስ ቅዱስ መሓረና ወስሉስ ቅዱስ መሓረና ወስሉስ ቅዱስ መሓረና እጎይታ ኃጢአትና ሓደገልና እጎይታ በደልና ይጸብጽበልና እጎይታ አበሳና ይቅረበልና ወጎይታ ንሕሙማት ዝኻ ብፀሓየሞ ምን ትቅዱስም ካይል ካፈውሶም ወጎይታ ንሕሙማት ዝኻ ብፀሓየሞ ምን ትቅዱስም ካይል ካፈውሶም ወጎይታ ንሕሙማት ዝኻ ብፀሓየሞ ምን ትቅዱስም ካይል ካፈውሶም ወጎይታ ነቶም ዝሞቱ ኣቦታትና ናዴታትና ንሓዋትና ንሓትናን ከዓ ነብሶም ዕርፍ ካብ ሓጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ መሓረና ካብ ሓጢአት ንጹህ ዝኾንካ ጎይታ ረድኣና ልማንና ከዓ ተቀበለልና ክብርን ምስጋናን ብፍጹም ማዕረ ቅድስና ንኣኻ ይግባእ አሜን ወጎይታ መሓረና ወጎይታ መሓረና ወጎይታ ባርከና አሜን ወጎይታ ብቕዓት ግበረና ብምስጋና ከምዚልና ክንጽልይ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካይ ቅዱስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ከምጻእ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ሎሚ ሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓድግናሎም በደልና ናብሳና ሕደገልና ካብ ክዋድሕነና እምበራ ፈተና ይገጥመና መንግስትን ሓይልን ክብርን ዘለዓለም ናትካ እዩ ኣሜን ኣዴና ቅድስት ድንግል ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም በክለኹ ብሕና ከድንግል ኢኺ ምስጋሆን ድንግል ኢኻ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም በክለኹ ንስኻ በንስ ብረኽቲ የኽብረ ማህፀንኩም ብሩኺ ወምልዕተ ጸጋ እግዚአብሔር ምሳኺ ወክትጀስ በልካ ሓጢአትና ንኻድገልና ናብ ፍትወልደ ኢየሱስ ክርስቶስ ምንታን ኣብ ሕረት ለምንልና ኣሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ረዘነት ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ወቅድስት ምልእተ ጸጋ ኩሉ ግዜ ድንግል ዝኾንኪ ወላዲተ ኣምላኽ ኣደ ክርስቶስ ሰላም ንብለኪ ምእንቲ ሓጢአትና ክሓድገልና ናብ ፍቅሪ ወድኺ ጸሎትና ኣርግልና ንሓቀኛ ብርሃን ኢየሱስ ክርስቶስ ኣምላኽና ዝወለድክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ንሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናብ ጎይታና ለምንልና ወቅድስት ድንግል ማርያም ወላዲተ ኣምላኽ ንዘርኢ ሰብ እምንክ ኣማላዲት ናብ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብሕድገት ሓጢአት ከጸግበልና ለምንልና ናይ ሓቂ ንግስቲ ድንግል ሰላም ንብለኪ ወንኣማንኤል ኣምላኽና ዝወለድክልና ፍርዓት ዘርእና ሰላምታ ነቕርበልኪ ወድንግል ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላዲት ሓጢአትና ምእንቲ ክሓድገልና ተዘከርና ኣሜን አሜን መእተው ጸሎተ ሃይማኖት ዮዲት ከመይ ምስኹም ጀሚል መስሙ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት ኣምላኽ መድህን ዓለም ስለ ዝወለድክልና መጺኡ ኻን ነብስና ስለ ዘድሓና ነምስግነኪ ኦ ጎይታና ንጉስናን መድሓይናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት ሞገሶም ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን ዕልልቶኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጣን ሕድገት ብሓደ ዝመለከቱ ስሉስ ቅዱስ ነበስር ሰግደሉን ንኽብሮን ኦ ጎይታ መሓርና ኦ ጎይታ መሓርና ኦ ጎይታ ባረኸና ኣሜን አሜን ናይ ሃይማኖት ጸሎት አቦታት ዲያቆን ሳሙኤል ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ዝፈጠረ ብሓደ እግዚኣብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስኡ ህልው ዝኾነ ወልዲ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኽበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኽበ ኣምላኽ
ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ ብዘይክኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልቦን። ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓንና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስቲ ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ። ሰብ ኮይኑ ድማ ኣብ ዘመን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ፣ ዓመመ፣ መከራ መስቀል ተቐበለ፣ ሞተ፣ ተቐብረ። ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከም ዝተጻሕፈ ኣብ መበል ሳልሳይ መዓልቲ ካብ ሞታት ተፈልዩ ተንስአ፣ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ፣ ኣብ የማን ኣቦኡ ተቐመጠ። ከም ብሓዱሽ ድማ ንህያዋንን ንሙታን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ። ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን። ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብሰረፀ መንፈስ ቅዱስ እውን ንኣምን። ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተዛረበ እዩ። ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስቲ ቤተ ክርስቲያን ንኣምን። ንሕድገት ሓጢኣት ብሓንቲ ጥምቀት ንኣምን። ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዓለም መጽእ ህይወት ተስፋ ንገብር ኣሜን። ኣሜን። ኣቦታት ኣቦሽ ችራላይሶን በናባኸዮ ወጎይታ ጸሎትና ሰሚዕካ ሓጢኣትና ሓደገርና ክርያላይሶን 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 ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብክብርኻን ብልግስኻን ሙሉኣት እየን። ኦ ንኩሉ ትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና። ኦ ጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳና ኩን። ምክንያቱ ኣብ ግዜ ሽግራን ጭንቀትናን ብዘይካኻ ረዳእ የብልናን። ኦ ኣምላኽ ኣባና ሕደር ንበደልና ይቕረታን ምሕረትን ግበረልና። እቲ ብድልየትናን ብዘይድልየትናን ዝገበርናዮ እቲ ብፍላጥን ብዘይፍላጥን ዝሰራሕናዮ ስውሩን ግህድን ዝኾነ ሓጢኣትና ምእንትቲ ኣብ ልዕልየና ዝስመ ቅዱስ ስምካ ኢልካ ኦ ጎይታ ይቅረ በለልና። ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን። ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ኣይኹን። ኦ ጎይታ ከም ምሕረትካ ደኣ እምበር ከም ተግባርና ይኹን። ኦ ጎይታ ብቕዓት ግበረና። ብምስጋና ከምዚ ኢልና ክንጽሊ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቅደስ፣ መንግስትኻ ትምጻእ፣ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን። ንዕለትን ጌራና ሎም ሃበና፣ ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግናሎም በደልና ኣሳና ሕደገልና። ካብ ክፉ ኣድሕነና እምበር ኣብ ፈተና ይእትወና። መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለም ናትካ ኢሞ ኣሜን። ኣዴና ቅድስት ድንግል ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም ለክለኹ። ብዕልና ከደንግል ከም ስጋ ደንግል እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰላም ለክለኹ። ዝኸበነ ስብረክቲ ክብረ ማህፀንኩም ብርኺ ኦ ምልተጸጋ እግዚአብሔር ምሳኺ ስደት በርቂ ሓጢኣትና ንክሓድገልና ፍትወልደ ክርስቶስ መንታና ምሕረት ለምንልና ኣሜን። ቆስ ዮሐንስ የተቀዳመ ናይ ንስሓ ጸሎት በራን ቦሽ ጎርዋ ንስሓ ጸሎት ተኸላይ ተገበራ ናባይድያ ናይ ንስሓ ጸሎት። ኦ ጎይታ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ቅድሚኻ ብተግባር ይኹን ብቓል ብሓሳብ ይኹን ብኩሉ ህዋሳትና ዝሓጥኣናዮ ንስኻ ርህሩህ መፍቀሪ ሰብን ስለ ዝኾንካ ምእንቲ ቅዱስ ስምካ ኢልካ ተዓረቐናን ሕደገልናን። ኦ ኣምላኽ ብሰላም ክንሓድር ሰላማዊት ለይትሃበና። ኣብዛ ናይ ድቃስ ግዜና ካብ ኩሉ ጭንቀት ነፃ ግብረና። ካብ ኩሉ ክፍኣትን ካብ ኩሉ ፈተና ጸላእን ክሕልወናኻ ናይ ሰላም መልኣኽካ ለኣኸልና። ብጸጋ ርህራሄን እቲ መፍቀሪ ሰብ ዝኾነ ሓደ ወድኻ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ እትብውን ምስኡን ክብርን ውዳሴን ግርማን ዘለካ ማዕሪኻ ዝኾነ ወሃቢ ህይወት መንፈስ ቅዱስን ምስጋና ይግባአካ ሕጅን ንዘለዓለም ዓለምን ኣሜን። ድሕሪ ነፍሲ ወከፍ ሰዓት ዝጽለ ጸሎት ጎይታ መሐረና ረትካውን ኣብዛሓልና ኣብ ነፍሲ ወከፍ ሰዓትን ግዜን ኣብ ሰማይን ኣብ ምድርን
خبرت سجرلكا كريستوس من أملاخنا فعل نوع تجسن بزح مهرتين سمايات بسنيات ملاخان روحان تو معنا قدامهم حتى تنيتات تمحر نحات بن إسحاق تمليسو بيوت كنبر برمت زيك اللي انت سبيهم دلو تصفى سمايات كرحبون كلهم نبدأ احنا تتقدم وقوي تابزا سعودي أنا كل ساعات عندما أنا نتقبل وثنا كان علنا تزادت كان قبر مرحنا انفسنا قدس سكان حساباتنا ننصيه تمنيتنا ونسمر حمامنا فوست عتياتنا حدا قلنا كاب كل كفا حزن سكيات برد عنا ولونا ممكن أقوى قدسان ملاك تفحلونا أودت ابنت كان من رحمة أنتي نابت زي مرمارن زي وستنن فلتات كان بس حد لنا إسخان زلالن برقيق أمين وقويتا بقعات قورنا مسكانا كم زلنا خنصلب سمايات تنبرابونا أركان تعب سمايكم ودم ريخون على تنجران لما هبنا محنا نزل لنا حدقنا لما ردنا نوسع لنا أبقفاد حننا مبارا فتنا يتتونا من قستن حيلين كبر النزل علمنا تكاين مع أمين عزتي مريم بنا قدس كبر يوم الله السلام تاسلام لكل أخوه إنه قدمري بشقا أخوه دنقلي خيار دي جابير صباحت كويتا سراوي السلام لكل أخوه نسخي كوانس رختي خير فركر سخم برخيو أم تتسكا جابير مساخي وفست دس بالكي حتيت ناصر يلنا نفت ودخي يسكرسوس من تانا محرت لمن الماء آمين أراي كلهم كما أمسيهم كما فنيهم أبانا أبي مرقتا قشام اللو لمشت كمتيم زيابير بدحان يملسهم كم وين حونا ممهر كم تخلق زي زاربلنا زنبرة لما عالتي أي تعمان أتزمت كاربلنا دما زيابير فعاديخون لمجن أبنا أبي كشسفما لو أبنا أبي كشوانسون ألو واشتسفما يتسبنا نرنا زيابير مسكن نبوش يوحنس مرحنا لنا نرنا لحن كمرحنا يو أبوش تسفما مسؤولو كم تخلق زي أبونا زبلنا نتا معرف كننببا أب سلستيات مقيلا زلا كاب حدا كساب كلتا كموين كاب سلستا كساب عسرت سلستا أول زبص مكرات زبل كاب عسرت أربعة كساب فصامي حساب عسرت شمونتا دما مسم زي أمنو أيتب قرانو تبليامو كان نبب بلنا دكتور سمع يمو سلستا مسمببو بدحريو بوش يوحنس بوش يوحا تسفب لما كما رحنا يم برا بشات كبرلنا هلا باشي الله دي بابو اسل از شير زغبا على أي كورنثوس معرف شدشته باش شركة قبل أدخل لنا باش يعني باش تسفهم طب يوحنس هذا كان يشير بقى تقبل أنتي ما تعمد عقد اسمه سأل نقدم سبيان ببا يوحنس مرحنا لي لحراي بحطون بمرسن قرنا خانة حاجة بس نابهم يا باشي كنا ماشي تنباب مقدم سلسة سبات كاب قصر هذا ساب سلسة كاب سلسة ساب عسرت سلسة كاب عسرت أربعة وساعة السامية ننبب كم تنايك قدمنا تنببو سبات ايدكم حفابلو دكتور الرأيام أنا خابس أنا هي وتعلو خاب سلسته سقع عسرتو سلسته تخاليتي هلا كالا تقدمت من ساخلك ما مثلني نحن خالط ما عندك كنا بنتملي أوكي أنا ممكن أبي بخيلي هلا تعدامي تموتن ببيع رزنت ماشي
ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 6 ቁጥር 1 ፀጋ ኣምላኽ ንኾንቱ ከይትቅበሉ ንሕና መዓይቲ ኮይና ንምዕደኩም ኣለና ብቕብልቲ ግዜ ሰማዕኩኻ ብመዓልቲ ምድሓን ከዓ ረዳእኩኻ ይብል እዩ እሞ እንሆ እታ ቅብልቲ ግዜ ሕጂ እያ እንሆ እታ መዓልቲ ምድሓን ሕጂ እያ ኣሜን ጽላላት ተመስገን ይሁን ህይወታ ቀጽሊ ኣነቲ ጳውሎስ ዝበፅሖ መከርያ ትብል ኣገልግሎትና ምእንቲ ከይፅረፍ ንሓደ እኳ ብገለ መዓንቀፊ ኮቶ ኣይንህብን ኢና ብኩሉ ከም ኣገልገልቲ ኣምላኽ ርእስና ንርኢ ኣሎና እምበር ብብዝሒ ትዕግስትን ብመከራን ብጭንቀትን ብፀበባን ብመውቃዕትን ብማእሰርትን ብጋሮ ብፃዕሪ ብምንቃሕ ብፆም ብንጽህና ብፍልጠት ብዓቕሊ ብልውሃት ብቅዱስ መንፈስ ተጎልባ ብዘብላ ፍቕሪ ብቃል ሓቂ ብስልጣን ኣምላኽ ብፅዋር ጽድቂ ብየማን ፀጋም ብክብርን ሕስራንን ብክፋእ ወረን ጽቡቕ ወረን ከም መስሓቲ ግናኸ ሰብ ሓቂ ኢና ከም ዘይተፈልጥና ግናኸ ኣጸቢቕና ፍሉጣት ኢና ከም ዝሞትና እንሆ ከዓ ሕያዋን ኢና ከም ጽዑዓት ንሞት ግና ኣይተወፈናን ከም ጉህያት ግናኸ ኩሉ ሳዕ ሕጉሳት ኢና ከም ድኻታት ንብዙሓት ግና ነፀጉ ኢና ኩሎናስ ሓንቲ ከም ዘይብልና እኳ ንርአ ኣሎና ኣቱም ሰብ ቆሮንጦስ ኣፍና ንዓኻትኩም ክፉት እዩ ልብና እውን ገፊሕ ኣብ ልብኹም ደኣ እዩ ዝፀበኩም እምበር ኣባናስ ኣይፀበኩምን እዩ ግናኸ ወሬታ ክትመልሱ ከም ንውሉደይ ዝዛረቡ ኮይነ እዛረብ ኣለኹ ንስኻትኩም እውን ልብኹም ኣግፍሑ ኣሜን ኣነ ከንብብ እኽእል እየ ዶክተር ዶክተር እታ ሳልሰይቲ ኣቲን ሳራ ከንብብ ኢላ ኣላ መስለኒ ሓቀደ እወ ሶሪ ሚት ኮይነ ዛረብ ፀንሐ ሶሪ ምስቶም ምስ ዘይኣምኑ ኣይትቆረኑ ምስቶም ዘይኣምኑ ኣብ ሓደ ኣርዑት ኣይትፀመዱ ማለት ንፅድቅን ሓጢኣትን እንታይ ኣራኺብዎ ወይስ ንብርሃን ምስ ፀልማት እንታይ ህብረት ኣለዎ ክርስቶስ ምስ ብልያል እንታይ ምስምማዕ ኣለዎ ወይስ ንኣማኒ ምስ ዘይኣማኒ እንታይ ገድብ ኣለዎ ንመቅደስ ኣምላኽ ምስ ጣዖታት እንታይ ስምምዕ ኣለዎ ኣምላኽ ኣቦታቶም ክነብር ኣባታቶምን ክመላለስ እየ ኣነ ኣምላኽኩም ክኸውን እየ ንሳቶምን ህዝበይ ክኾኑ እዮም ከም ዝበለ ንሕና ቤተ መቅደሱ ሕያው ኣምላኽ ኣሜን ስለዚ ካብ ማእኸሎም ውፁን ተፈለዩን ርኩስ ኣይትተንክዩን ኣነ እውን ክቕበለኩም እየ ይብል እግዚአብሔር ኣቦ ድማ ክኾነኩም ንስኻትኩምን ኣወዳትን ኣዋልድን ክትኮኑኒ ኢኹም ይብል እቲ ኩሉ ዝከኣሎ ጎይታ እግዚአብሔር ዝተመስገን ይኹን ኣሜን ቦታት ናበኹም ይባል ስክሪነይ ግን ምንም ዝረአ የለን ጠፊኡ ዘሎ ብስክሪነይ ጥራይ ድምፂ ዘለኹ ድምፂ ጥራሕ ዘሎ ንደልየ ዘለና ኤልሳ እቲያ ባይብል ካብ ጉግል ኣይረኸብከን ንዓንዴ ዝደሊ ዘለኹ ግን ኣብ ቦሸሶን ትረኽቧ ዲኹም ኣነ ኣብ ሞባይል ስለ ዘለኹ ሸርክ ገብራ ይከኣልኩን ላፕቶፕ የብለይ እርግፀኛ ይኮንኩን ዓይነተን ከም ዝኾና ሞ ንስኹም ከላይ ቦሽ
ترى لها باشي هو ترى الله عفري كتب لها تدخلها باشي راح كان بو بخلاه أي شكرا أو خلوا دحين كابت سكرين راح زوم قبروا أمه نشعو سكرول ناقبركم لنا تخدم باشي راح تبو قطع باشي أنا بغي باشي همس خاف مرحبا هراي فقدكم وكنا أبوتات باسم آب وولد ومنفس قدوس هذا أملاك أمين እግዚአብሔር አምላኽና ብቓሉ ክንራኸብ ኣብ መንጎና ክህሉ በዛ ሰዓት እዚኣ ስለ ዝፀዋዓና ንኣምላኽና ነመስግኖ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ኣብ ማእኸል ኣቦታተይ ኮይነ ቃል ኣምላኽ ክዛረብ ኣብ ማእኸል ዝእርሙነ ኮይነ ክዛረብ ከዓ ንእግዚኣብሔር ኣምላኽ ምስ ኣሕዋት ምስ ኣቦታት ዝገበረኒ የመስግኖ ሎማዓንቲ ከምቲ ክትመሃርዎ ዝቐነኹም ንሕና እኳ ኣይቀነናን ኣብቲ ትምህርቲ እቲ በፂሕኩሞ ዘለኹም ምዕራፍ 2 ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 6 ኢና ዘለና ካብኣ ክንቅፅል ኢና ነዛ ምዕራፍ እዚኣ ክንሪኣ ኢና እግዚኣብሔር ኣምላኽ ዘስተውዕል ኣእምሮ ይሃበና يسمع الله يمش هو باشي الراي أبتي هذا حلفنا يا معرف حموشته قدوس باوروس نرأسو سبات مس እግዚአብሔር ክዕረቁ ንልምን ናይ ክርስቶስ ኣምባሳደር ኮይና ምስ ክርስቶስ ተዓረቁ እንዳበልና ንልምነኩም ኣለና ክርስቶስ ምእንተኹም ሞይቲ እሞ ምእንቲ ዝሞተልኩም ክርስቶስ ንበሩ ምስኡ ተዓረቁ እናበለ ንሰብ ቆሮንጦስ ኩሉ ሓሳቦም ኣብ ክርስቶስ ክህሉ እታ ምዕራፍ በኣ ወዲእዋ ኣብዚኣ ሕጂ ዘለናያ ምዕራፍ ከዓ ዝዓበየት ምዕዶ ዘላኒ ሃዋርያ ጳውሎስ እንታይ እያ ከምቲ ዝጀመረ ነቲ ቃል ካብታ ምዕራፍ ቁፅሪ 1 ዘንበባልና ጸጋ ኣምላኽ ብኾንቱ ከይተቀበሉ ንምዕደኩም ኣለና ጸጋ ኣምላኽ ብኾንቱ ኣይትቀበሉ እንዳበለ ልማንኡ ክቐርብ ከሎ ኣብ ቁፅሪ 1 እና ኣብ ቁፅሪ 2 ንርኢ ኣለና ማለት እዩ ካብኡውን ቅዱስ ጳውሎስ ኣብቲ ኣገልግሎቱ ሓቀኛ ባህርያቱ ኣተኪሩ ክዛረብ ከሎ ከምቲ ነቶም ሰብ ቆሮንጦስ ኣብቲ ዝዓርፈ ምዕራፋት ዝረኣኹሞ ንስኻትኩም ደብዳቤ ናይ ኣምላኽ ኢኹም ንስኻትኩም ትውፊት ኢኹም ካብቲ መጽሓፍን ካብቲ ደብዳቤ ንላዕሊ እቲ ህይወትኩም ከም ትውፊት ኮይኑ በቲ ምንቅስቃሳትኩምን በቲ ተግባራትኩምን እናተምሃሩ ንኣምላኽ ከኽብርዎን ከመስግንዎን ንስኻትኩም ኣብ ልብኹም ዝተጻሕፈ ቃል ኣምላኽ ዘለኩም ናይ እግዚአብሔር ኣምላኽ ቤት መቅደስ ኢኹም ስለዚ ከምቲ ብግዜ ኦሪት ኣብ እምኒ ዝተጻሕፈ ሕጊ ዘይኮነ ሕጊ መንፈስ ቅዱስ ተመላለሱ ነቲ ሓቂ ኣብ ህይወትና ትርእይዎ ኣለኹም ካባኹም ዝመጸና ዘሎ ሁሉ ግን ሃዋርያ ጳውሎስ ሓንሳብ እወ ሓንሳብ ኖኖ ዝብል ዘይኡሙን እዩ ካልኦት ኣነ ነዛ ቤተክርስቲያን እዚኣ ዝመስረትክዋ ኣነ ከዓ ከም ኣቦኹም ኮይነ ይምዕደኩም ኣለኹ ኩሉ እቲ ሓቂ ግብሪ ሓቂኻ ኣብ ህይወትና ብኩሉ ነገር ትርእይዎ ኣለኹም እቲ ኩሉ ዝገበርክዎ ዕዮ ብኡኡ ክነኣድን ብኡኡ ክጅሃርን ኣይደልን እንዳበለ ኣብ መወዳእትኡ እውን ክነግረኩም ኣገዳሲ ስለ ዝኾነ እንዳበለ ክሳብ እቲ ሰማያዊ ራእይ እውን እግዚአብሔር ኣምላኽ ከም ዝሃቦ ግን ንትምክሕቲ ከይኮነ እግዚአብሔር ኣምላኽ ኣብ ውሽጡ እውን ብዙሕ ስቃይ ከም ዝገበረሉ እግዚአብሔር ኣምላኽ ብኡ መንገዲ ነዞም ሰብ ቆሮንጦስ ነታ ዝመሰረታ ቤተክርስቲያን ክሳብ ክንደይ መከራ ከም ዝረኸበላ
ኣብኣኻ ሓቀኛ ባህርያቱ እናገበረ ክረድእ ከሎ ኢና ንሪኦ ዘለና ኣበሳ ወይ ምክንያት ወይ ወቀሳ ከይርከቦ ቆሪፁ ሃዋርያ ጳውሎስ ንሕና ኣብ ቅድሚኹም መዐንቀፊ ከይንኸውን ፃዕርና ዘሎ እቲ ኣገልግሎት ወንጌል በኣና ከይፅረፍ እዩ ስለዚ ንስኻትኩም ከዓ ከምዚ ንሕና እንኸዶ ዘለና ከምኡ ነቶም ካልኦት ብሂወትኩም ትውፊት ኩንዎም ብሂወትኩም መፅሓፍ ኩንዎም እናበለ ክምዕዶም ከሎ እውን ኣብዚ ንርኢ ኣለና እዚ ኩሉ ምስክርነት ናይቲ ሓቀኛ ኣገልግሎት ከዓ ኣብቲ ስጋዊ መከራ ዘርኣዮ መንፈሳዊ ፀጋታት እናተኣሳሰረ ይገልጾ ብዛዕባ ሃዋርያ ጳውሎስ ተጋራጫዊ ዝኾነ መግለፂ ካብ ሰብ ቆሮንጦስ ነይሩ ከምቲ ክንብሎ ፀናሕና እቲ ኣገልግሎተይ ንሱ መረጋገፂ ናይ ቅንዕና እዩ ነቲ ኣገልግሎት ረኣዩ እናበለ ነቲ ዝሓለፎ ኩሉ ክሳብ ክንደይ ከም ዘፍክሮም ክሳብ ክንደይ ንዕኡ ምእንቶምሲ ዋላ ነብሱ እውን ኣሕሊፉ ስጋይ እውን ኣሕሊፉ ክበኩም እየ ዝኩሉ በኣኹም ክንድዚ ካብቲ ዝስደዶን መከራ ዝረኽቦ ዘሎን ድቃስ ዝስእኖ ዘሎን ሓደ እታ ዝመስረታ ቤተክርስትያን እያ መከራ ትኾነ ዘላ እታ ባዕሉ ዝመስረታ ናተያ ዝብላ ብጎይታ ዝተዋሃቦት ተገልግሎት ንሳቶም ከምቲ ሃዋርያ ዝደለዮም ኮይኖም ፀኒሖም ይቕየሩ እንዳተለወጡ ካብቲ ዝመሃሮም ካልእ ትምህርቲ እንዳሓዙ ይፀንሕዎ ስለ ዘለው ኣብቲ ውሽጢ ማሕበር ከዓ ብዙሕ ምፍልላይን ካልእ ከምዚ ክንሪኦ ፀንሐና ኣምልኾ ጣዖት እውን እኒኣቱ ስለ ዝነበረ ነዚ መልሲ ክህበሉን ኣብዚ ምዕራፍ እዚ ካቨር ገይርዎ ኣሎ ብሰፊሕ ልቢ ከዓ ንዕኡ ልቦም ክህብዎ ይልምኖም መብፃዕታት ኣምላኽ ምእንቲ ክቕበሉ ከዓ ኣብ መወዳእታ ምዘይ ኣመንቲ ምዘይ ማዕሪኦም ንዕኦም ምዘይ መስሉ ከይተሓባበሩ ምስኣቶም ከዓ ሕብረት ከይህልዎም ክምዕዶም ከሎ ብሓፈሻ ኣብዚ ምዕራፍ እዚ ንርኢ ኣለና ማለት እዩ ፀጋ ኣምላኽ ንኾንቱ ከይትቕበሉ ንሕና መዓይቲ ኮይንና ንምዕደኩም ኣለና ንሕና ክብል ከሎ ጳውሎስን ጢሞቴዎስን ሕጂ ካብ ጳውሎስን ጢሞቴዎስን ኢሉ ኣብቲ ምዕራፍ 1:1 ሕጂ ንሕና ክብሎም ከሎ እቶም ሃዋርያት እቲ ምስኡ ዘሎ ጢሞቴዎስን ጳውሎስን ኮይኖም ፀጋ ኣምላኽ ብኾንቱ ኣይትቀበሉ እቲ ዝተጠመቕኩሞ ጥምቀት ንኾንቱ ከይከውን ንሕና ኣምባሳደራት ምስ ክርስቶስ መታዓይቲ ኮይንና ንልምነኩም ኣለና ንምዕደኩም ኣለና እቲ ዝተቐበልኩሞ ፀጋ ትምህርቲ ወንጌል ፀጋ መንፈስ ቅዱስ ኣገልግሎት ዕርቂ ንኾንቱ ከይከውን ብኾንቱ ምቕባል ፀጋ ናብ ውድቀት እዩ ዘብፅሕ ከይትወድቁ ተጠንቀቁ ስለዚ ኩሉ እቲ ንወሃቦ ፀጋ ናይ ትምህርቲ ፀጋ ድዩ ንባዕሉ እታ ናይ ጥምቀት ፀጋ ወልሓንቲ ኣይንምህር ንነብስና ጥራሕ ነድሕነላ ፀጋ ዝተዋሃበትና እውን ንዓውን ንኾንቱ ከይትኸውን ክንሕልዋ ሃዋርያ ጳውሎስ በዚ የርእየና ኣሎ ንድሕነት እቲ ፀጋኹም ንድሕነት ተጠቐምሉ እቲ ቅቡል ግዜ ከዓ ሕጂ እዩ መዓልቲ ምድሓን ከዓ ሕጂ እዩ ተዋሂብኩም ዘሎ ኩሉ ፀጋ ተጠቐምሉ እዩ ዝብለና ኣብቲ ምዕራፍ 1 ማለት እዩ 1-2 ቁፅሪ 1-2 ኣገልግሎትና ምእንቲ ከይፅረፍ ንሓደ እኳ ብገለ ነገር መዕንቀፊ ኮቶ ኣይንህብን ኢና ስለዚ ከምቲ ንሕና ኣገልግሎትና ከይዕንቀፍ ንጥንቀቕ ዘለና ንስኻትኩም ከዓ
ሽም ኣምላኽን ኣገልግሎት ኣምላኽን ከይውቀስ ክጥንቀቑ ይምኽሮም ኣሎ። ንሓደ ዘገልግል መኽሊት ዓስቢ ካብ ኣምላኽ ኣለዎ። ኣገልግሎትኩም ንኾንቱ ከይከውን ዓስብኹም ክትቅበሉ ብዘይ ንጽህና ብዘይ ቅድስና ኣገልግሎት እንተገልገልካ ንኾንቱ እዩ ዝኸውን። ስለዚ እቲ ኣገልግሎትኩም ኣብ ህይወትኩም ኣርእይዎ። ኣገልግሎትኩም ኣብ ግብሪ ይርአ እናበለ ኣገልግሎትና ምእንቲ ከይጽረፍ ንሓደ እኳ ብገለ ነገር መዐንቀፊ ኮቶ ኣይንህብን ኢና እናበለ እቲ ምእንቲ ኣገልግሎት ዝኸፈሎ ዋጋ ይዝርዝር ማለት እዩ። ምእንቲ ኣገልግሎት ኣምላኽን ምእንቲ ሰብ ቆሮንጦስን ሐዋርያ ጳውሎስ እንታይ ኢልዎም? ሓንቲ ጥቕሲ ኸንብብ እየ ኣብ ምዕራፍ 4 ዝሓለፍናያ ኣብ ዘለናዮ ካልኣይ ቆሮንጦስ እዩ። ማለት ክርስቶስ ኢየሱስ ከም ጎይታ ንርእስና ግና ምእንቲ ኢየሱስ ከም ጉዛኣትኩም ጌርና እምበር ርእስና ኣይኮናን ንሰብኽ ዘለና ኢሉ ካልኣይ ቆሮንጦስ 4 ቁጽሪ 5 የንቢበ። ንሕና ባሮትኩም ኢና፣ ክርስቶስ ግን ርእስና ንሱ እዩ። ንሕና ክርስቶስ ኢና ንሰብኽ ዘለና፣ ንሕና ከዓ ናታትኩም ባሮት ከምቲ ጎይታ እግሪ ሐዋርያቱ ዝሓጸበ ክሳብ ኣጋርኩም ንሓጽብ ክሳብ ኩሉ ትዕግስትና እውን ነርእየኩም ኣለና። እናተጸረፍና ካብቲ መንፈስ ውፅእ ኢልካ ክትሪኦ ከለኻ ኣብ ሓደ ኣገልግሎት ፍሪ ሰርቪስ እንዳሃብካ ከለኻ ከም በዓል ሐዋርያ ጳውሎስ ወልሓንቲ ነገር ካብኦም ከይደለዩ እናገልገልዎም ከለዉ ከምቲ ንሳቶም ዘገልግልዎ ብኻልእ ሽም ክወሃቡ ከለዉ መንፈስ ኣምላኽ እንተዘይነብሮም ጠንጢኖሞም ከዱ ነቲ ኣገልግሎት። ሐዋርያ ጳውሎስ ግን እቲ ትዕግስትና ንዓኻትኩምን ንኩሉ ኣብ ትዕግስቲ ኣብ ፈተና ጽንዓት ኣርኢና ኣብ ኩሉ ጸበባን ኣብ ድኽነትን ኣብ ማእሰርቲ ኣብ ፊልጵስዮስ ኣብ ኢየሩሳሌም እውን ተኣሲሮም ኣብ ቂሳርያ ከምኡውን ኣብ ሮማ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 22-24 ኣለና። ኣብ ግብረ ሐዋርያት 24-23 ግብረ ሐዋርያት 28-16 ሐዋርያ ጳውሎስ ምእንቲ ወንጌል ክርስቶስ ዝተኣስረሉ ማለት እዩ። ኣብ ዕግርግር ነቲ ቃል ኣምላኽ መታን ክስበኽ ኩሉ ትዕግስትና ከም ዘርአና ኣብ ጻዕሪ ብኢድና ምስራሕን ወንጌል እግዚአብሔርን ብኩሉን ናብ ኩሉን ንምዝርጋሕ ብጻዕሪ ብኢድና እውን እናሰራሕና ኢና። ኣብ ድቃስ ምስኣን ብዙሕ ለይቲ ብዘይ ድቃስ ወይ ብዘይ ዕረፍቲ ከም ዝሓለፍዎ ኣብ ጾም ብኸፊል ብስእነት መግቢ ብኸፊል ከዓ ብጾም ብወለንታ መግቢ እናሃለዎ ከለውን ብዘይ ምብላዕ ማለት እዩ። ብንጽህና ኣብ ዕላማ ምእንቲ ንጽህና ንቅድስና ህይወት ምጽናዕ ብፍልጠት እንታይ ዓይነት መግቢ ክንምግቦም ክርስቶስ ዝመሃሮ እንታይ እዩ እቲ መለኮታዊ ምስጢር እንታይ እዩ እናበሉ እቲ ፍልጠት እውን ሓቀኛ ወንጌል ክርስቶስ ንኽምግብዎም እውን ጻዕሪ ነይርዎም ብነዊሕ ትዕግስቲ ኣብ ትሕቲ ኩሉ ምልዕዓላት ብትዕግስቲ
بهياونت حيوات نتهم زسدناهم بمنفس قدس بصلوان بحيل منفسن أب كله ددو مبال بقنعنا زلو فقري بزي مسليونت فقري نخلو معارك يركا مفكار بحيل እግዚአብሔር نزي تمرتزي مرققاز بقال حقي كاب أملاخ زمسة منفسن وانجيل حقن بعتق صدقي عتق منفس قدس عتق صدقي عتقو أصوار صدقي عتقو خمس بولهم سب إفسهم معرف 6 قصة 13 زلنا مالتي بيمانن بصقامن والتا بصقام سيف دما بيمان إيد بكل شنخ أكل وطن أكل أقاتاميتاتن زكالنا عتقي ألنا زكالا خللنا عتقي ألنا يمانيتي إيد بالصقنا صقاما إيد دما صقم يملكت عتقي قال حقن حيل أملاخن أبرهوان شجرن يكلا خللنا بخبرن وردتن حنساب نخبر حنسابون ننعا بخفو سببان بصبوغن حنساب ننعاد بخال اوانون نخسس كم متاللتيني حسوت ممهران كيناون نخسس كم زي فلت جنا كم زي نفلت جنا خا أتصبقنا فلت أتينا النابلة خساب كندي نت أقولقلوت وانجيل مكرا كم زسقو نزو كله أقولقلوت وانجيل نسخاتكمون كم واقع خد كفلون نتهم زربحن نتهم زي ربحن أمون قوتهم واقع خفول اللهم يقبؤهم يلكم تحسبوهم سباتن أمون قوتهم نزيهم دا زو كله كفؤ قبرنا قبرو انتاي كندزي كاب أملاخ كأقلقلوت أدليومي إلكم تنعقوهم سباتون እግዚአብሔር ንኩሎም ማዕረኽንኩም ከተገልግሉዎም ከምዚ ንሕና ነገልግሎ ዘለና ነትገልግሎት ኣምላኽ ከም ኣብነት ጌርና ርእየት ኮይና ሕጂ እዚኦም ዳ ጸላእትና እንዲም እዚኦም እንዲም ከምዚ ደሳቂና ዘለው ንዖም ሲመሊስካ ከዓ ክትሞተሎምን ዝኩሉ መከራ ክትረክበሎም ሲ ኣምላኽ እንታይ ዓይነት ሕጊ ይሓጊግልና እግዚአብሔር ኣምላኽ ግን ነይኒ ክንጥምት ዝደልየና ዘሎ ከም ሐዋርያ ጳውሎስ ኣብቲያ ሕጂ ክተቕሳ ጸናሕኹ ትሕት ኢልካ ኻላይ ቆሮንጦስ ምዕራፍ 4 ፍቅዲ 16-17 እንታይ ኢሉ እቲ ሽዓ ዝሓልፍ ቀሊል ፀበባና ማዕለያ ዘይብሉ ብሉጽ ናይ ዘለዓለም ሙሉእን ረዚንን ክብሪ የዳልወልና እዩ እሞ እቲ ናይ ወፃኢ ሰብነትና እንተበስበሰ እኳ እቲ ውሽጥና ኣብ ፀጽባሕ ይሕደስ ኣሎ ስለዚ ኣይንሕለልኒና ምክንያቱ እዚ ኩሉ ኣገልግሎት እዚ እዚ ኩሉ ትዕግስት እዚ ኣብ ቅድሚ ዝፈትውናን ዝጸልኡናን ኣብ ቅድሚ ዝግብኦምን ብዓይኒ ናይ ሰባት ኣረኣያ ኣብ ቅድሚ ዘይግብኦምን እዚ ኩሉ ዋጋ ክንከፍል ከለና እንታይ ስለ ዝረኣና ኢና ምዚ ሕጂ ንኸፍሎ ዘለና ዋጋ እዚ ዋጋ እዚ ኣብ ሰማይ ረዚንን ብሉጽን ሙሉእን ክብሪ ይሰርሐልና ኣሎ ኢንቨስት ንገብር ኣለና ማለት ኣብ ስራሕ ኢና ነውዕል ዘለና እዚ ኩሉ መከራ እዚ
ኣብ ሰማይ ይዓይሎ ይሰርሓሎ ብሉፅን ሙሉእን ረዚንን ክብሪ እሞ ከዓ ዘለኣለማውን ክብሪ የዳልወልና ኣሎ ኣብ ቅድሚ ሰባት ከም ምዉታት ኮይና ንቁፀር ግና ህያዋት ኢና ወትሩ ንሞት ተቃሊዕና ግናኸ ተዓቂብና ናይ ዘለኣለም ህይወት ድማ ንረክብ ኣለና ከምዚ ተቐፅዐ እምበር ከምዘይ ተቐትለ ብዙሕ ጽፍዒት እኳ እንተ ወቁዕና ህይወትና ግና ተሪፋላ ከም ሓዘንተኛ ግናኸ ኩሉ ግዜ ሕጉሳት ኢና መከራኡ ሓዘን ኣስዓበሉ ምስናይ ዝግና ብተስፋ ይሕጎስ ነበረ ይብለና ቤተ ክርስቲያንና መከራን ሓጎስን ሓዘንን ንኩሉ ከይሓዋወሰት ኣብ ኣእምሮና ከይተጋጫጨወና ንኩሉ ብሓደ ጌራ ትርኢ ቤተ ክርስቲያን እያ ከመይ እንተበልና ንኣብነት ቤተ ክርስቲያን ኣብ ሓንቲ መዓልቲ መርዓን ቀብርን ከተእንግድ ትኽእል እያ ኣብ ሓንቲ መዓልቲ ቅዳሴን መርዓን ቀብርን ሓዘንን ኩሉ ምክንያቱ ኩሉ ኣይጋጭም እናተሓጎስካ ከለኻ ኣብ ውሽጥኻ ኩሉ ሓዘን ከለካ ግን ብክርስቶስ ግን እግዚአብሔር ሃበ እግዚአብሔር ከዓ ወሰደ ንእግዚአብሔር ምስጋና ይሁን ትብል ስለዚ ሐዋርያ ጳውሎስ ብኩሉ መከራ እኳ እንተኸድና ሓዘንተኛታት እውን እኳ እንተመሰልና ኩሉ ግዜ ግን ሕጉሳት ኢና ስለዚ ነዚ ክልተ ነገር ንሓዘንን ንሓጎስን ብሓደ ክንሕጎስ ከለና ነቲ ዝሓዝን ሰብ ክጉየሉ ዘይክእል ሓጎስ ክንሕጎስ ኣለና ቤት ዳንኬራን ቤት ጓይላን ኩሉ ግዜ ጓይላ ጥራሕ ዝቕበል ኩሉ ግዜ ጓይላ ጥራሕ ካልእ እንግዳ ይክእል ናይ ጭፈራ ቤት ስለ ዝኾነ ካልእ ነገር ከእንግዳ ይክእል ቤት ኣምላኽ ግን ንኩሉ ነገር ኣብ ሓንቲ at the same time ክገብሮ ኽእል ከምዚ ዝበልናዮ ማለት እዩ ኣብ ሓንቲ ሰንበት ቀብርን መርዓን ክንገብር ንኽእልና ቤተ ክርስቲያን ንምንታይ ቤተ ክርስቲያንና ኩሉ ኣይተሓወሳን ብጎይታ ኣብ ሓዘንና ክንሕጎስ ኣብ ሓጎስና እውን ምሶም ዝሓዝነውን ክንሓዝን ኣብ ኩሉ ነቲ ዝሕጎስ እውን ክንሓዝን ከለና ሓጎሱ ከይረበሽናዮ ክንሓዝን ኣብ ውሽጠይ ዘሎ እኳ ንዓኻ ይርድአካ እንድሎ ኣይነ ኮይነየ ዘለኹ እኳ ኣብ ልዕሊኻ እንተዝወርድ ከምዚ ምኾንካ ነይረ ኣይምተሰምዐካ ነበረ ኣይብልኒ ክርስቲያን ምስ ዝተሓጎሰ ነቲ ዝተሓጎሰ እውን ሓጎሱ ከይሰረቐ ንኣምላኽ እናመስገነ ይነብር ማለት እዩ ስለዚ ከም ጉህያት ግና ኩሉ ሳዕ ሕጉሳት ኢና ከም ደኻታት ንብዙሕ ግና ነፀጉ ኩሉ ከለና ሓንቲ ከም ዘይብሎም ኮይንና ከዓ ንርአ ኣሎና ኣቱም ሰብ ቆሮንጦስ ኣፍና ንኣኻትኩም ክፉት እዩ ልብና ከዓ ገፊሕ እዩ ኣብ ልብኹም ዳ እዩ ዝፀበኩም ዘሎ እምበር ኣባናስ ኣይፀበበኩም ሰብ ዝፀበቦ ኣሎ እንተኮይኑ ባዕሉ ኣብ ውሽጢ ልቡ እዩ ኣፅቢብዎ ዘሎ ኣብ ልቢ ናይቶም ኣገልገልትን ኣብ ልቢ ኣምላኽን ግን ከምኡ ይኮን ኣፅቢቡ ዝርኢ ሰብ ኣሎ እንተኮይኑ ባዕሉ ኣብታ ውሽጢ ልቡ እዩ ኣፅቢብዋ ዘሎ ኣፍና እውን ክፉት እዩ ልብና ገፊሕ እዩ ይብሎም ኣሎ እቲ መከራ በቲ ንሳቶም ዝፍትንዎ ፈተናታት ጥራሕ ዘይኮነ ንሳቶምን ፀኒዖም ልቦም ክኽፈት እሞ ነቲ ሃዋርያ ዘገልግሎ ዘሎ ኣገልግሎት ክርእይዎ ሰባት ካልኦት ነቲ ወንጌል ዝዕንቅፉ ዝብልዎም ዘይኮነስ
ውሽጢ ልብን ሃዋርያ ብዛዕባ እታ ዝመስረታ ቆሮንጦስ ቤተክርስትያን እንታይ ይሓስብ ኣሎ እንተዝፈልጡ ነይሮምሲ ካብኣቶም ከም ዝወረዚ ኣይመመፃናን ነይሩ እናበለ ሃዋርያ ጳውሎስ ብጸሎት ተንበርኪኽዎ ዝሓድር ካብ ዝኻልእ ኩሉ መከራ እቲ ተንበርኪኽዎን እቲ ክጸልዮን ዝሓድር ንሱ ካብቲ ኩሉ መከራ ዝበዝሐ ገድሊ ከም ዝነበሮ እዩ ዝነግረና ምክንያቱ መንፈስ ኣምላኽ ተዘይብልካ ነቲ ብመንፈስ ዝርአ ነገር ክትሪኦ ይትኽእል ኢኻ ብዓይኒ ዝርአ ነገር ጥራይኻ ክትርኢ ትኽእል ከም ንውሉደይ ዝዛረብ ኮይነ እዛረብ ኣለኹ ንስኻትኩም ልብኹም ኣግፉ ሃዋርያ ጳውሎስ ብስጋ ውሉድ የብሉን ንዓኣቶም ከም ደቁ ከም ውሉድ ገይሩ ይዛረቦም ኣሎ ንሳቶም ግን ከም ኣቦ ገይሮም ኣይሰምዕዎን ዘለዉ በዚ ጓሂ እዚ ሃዋርያ ጳውሎስ ምስ ኣምላኽ ክዕረቑ ሃዋርያ ጳውሎስ ከማን ክንድዚ ምስ ኣምላኽ ክዕረቑ ይደልዮም ኣሎ እታ ፍቕሪ ኣምላኽ እታ ኣብ መስቀል ዝረኣናያ ፍቕሪ ኣምላኽ ዳ ክሳብ ክንደይ ምስ ኣምላኽ ክዕረቑ ትደልላ ማለት እዩ ከምኦም ሰብ ብክርስቶስ ኣገልጋሊ ክኸውን ነተዕዮ ከይትዕንቀፍ ዝጎይ ዘሎ ሃዋርያ ከማን ክንድዚ ከም ወላዲ ኮይነ መኽረኩም ኣለኹ ኣብ መስቀል ኢዱ ዝዘርግሕ ኣምላኽ ከዓ ከምኡ ኮይኑ ምስ ኣምላኽ ተዓረቑ ምስ ኣምላኽ ንበሩ መንፈስ ኣምላኽ ሃልኹም ምሳይ ይሕሸኩም ዝብለና ኣምላኽ ከዓ ከምኡ ማለት እዩ ምሶም ዘይኣምኑ ኣብ መወዳእታ ሕብረት ንኸይህልዎም ይምዕዶም ኣሎ ኣብ ሓደ ኣርዑት ኣይትጸመዱ ማለት ንጽድቅን ሓጢኣትን እንታይ ያራኸቡ ወይስ ንብርሃንን ምጸልማት እንታይ ሕብረት ኣለዎ ክርስቶስ ምስ ብልያል እንታይ ምስምማዕ ኣለዎ ወይስ ንኣማኒ ምስ ዘይኣማኒ እንታይ ግዳ ኣለዎ ንመቕደስ ኣምላኽ ምስ ጣዖት እንታይ ምስምማዕ ኣለዎ ኣምላኽ ኣባታቶም ክነብር ኣባታቶምን ክመላለስ እየ ኣነ ኣምላኾም ክኾን እየ ንሳቶምን ህዝበይ ክኾኑ እዮም ከም ዝበለ ንሕና ቤት መቕደስ ህያው ኣምላኽ ኢና ስለዚ ኣብ ማእኸልኩም ውፁን ዝተፈለዩን ርኩስ ኣይትተንክዩን ኣነ እውን ክቕበለኩም እየ ይብል እግዚአብሔር ስለዚ ብሓፈሽኡ እንታይ ዘሎ ምስ ዘይኣማኒ ኣይትቋረኑ ክብል ከሎ ምስ ዘይኣማኒ ምስቶም ዘይኣመንቲ ብስጋውን ምሕዝነት ክሳብ መርዓውን ካልእውን ምሕዝነት ክሳብ ኣብ በዓል ናቶም ኸይድካ ምኽባርን ምሕዝነት ክሳብ ክንድኡ ዝኣክል ምስ ዘይኣማኒ ምሕዝነት እንተጌርካ እምነትካ ሓዲግካ ኸይድካ ኣለኻ ማለት እዩ ንኹሉ ቦርደር ኣለዎ ንኹሉ ዶብ ኣለዎ ክሳብ እታ ዶብ ንጎረቤትካ ከመይ ውዒልካ ከመይ ሓዲርካ ኣይትበሎ ኣይብልኒ ኣምላኽ ምስኡ ኣቲኻ ከምቲ ንሱ ዝገብሮ ምቁራን ማለት ንሓደ ብዕራይ ምስ ሓደ ብዕራይ ተቆሪንካዮ እሱ ናብ ዝኸዶ ጥራሕ ክኸይድ ዝኽእል ሓደ ብዕራይ ነቲ ሓደ ብዕራይ ሓዲግዎ ካልእ ስራሕ ይሰርሕኒ ተሓሪሱ ምስኡ ክሓርስ እዩ መኼዳ ተኺዱ ከዓ ምስኡ መኼዳ ክኸይድ ስለዚ ከምኡ ዓይነት ምቁራን ኣይትቆረኑ ኣወዳትን ኣዋልድን ክትኮኑን ኢኹም ይብል እቲ ኩሉ ዝኽእል ጎይታ እዩ ዝብለና ኣቦታት ስለ ዘለዉ ዝጎደለ ከዓ ክምልእ እዮም እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እንተን ኪያ በቀሽየ ድሓን ኣብ ሕቶን መልስን ከነብርሆ ንኽእል ኢና እግዚአብሔር ተመስገነ ይኹን ቃል ህይወት የስማዓልና አሜን አባሽ አሜን
مزمور جيرنا بريك نقبر ما لحن كملشنا لحن ددن لازم مثلا نحمل الله حتى الله حتى هم الاستماع تعيش مثلا حاجة ما جاتلون بك شيء ጽቡቕ ኣባሽ وتبال مزمر زمر وتصبو بريك عليه وتسمع لبوش يوحنسن ኣሜን مزمور تدالو تنتل احنا فنتعلم ده انت مزمور فقابت انت اللي خاص ويرى الله باشي إذا على إيدي لن يلا على انت اللي إذا أنا على لن حسب دولة مزمور كزمر أو خلخو خستاي كفيتي إيدي العب حرس نرى كبرنا أم أخيكم قالي وتسمع لنا بنا مهار لنا أفضل أولوخ أملا حاجزنا خبر مسكانا أنا أملا خيكم بس مع بود منفس قدس وهذا أملخ أني أبد زابير تسفى مقبر سنايو كل نجر ناي كنتو كنتويو እግዚአብሔር ግና ፍቅርዩ እግዚአብሔር ግና መጸናንዩ ኣብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ኩሉ ነገር ናይ ከንቱነት ከንቱዩ እግዚአብሔር ግና ፍቅርዩ እግዚአብሔር ግና መጸናንዩ ኣብ እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናዩ ኩሉ ነገር ናይ ከንቱነት ከንቱዩ እግዚአብሔር ግና ፍቅርዩ እግዚአብሔር ግና መጸናንዩ ታ መበሊታ ጥራኤሕ ክብርና ኣምላኽ ይኹን ረኽምሽት ዝመረ ምልኣት የስማዓልና ኢና الله إنه تعطيني رات المدنة كاب أملاها من تاينا نرهبازيا سلم تايكم نبل كابي موكسينا إنا ويكن استنتنا خلنا مالتي مثلا كده وتبالها باش هيوت إدال إلى حفا بلال باشي الله ወኒ ተንኪዩ ኣይንዓለም ብጣዕሚ ፅብቕቲ መዝሙር እያ ኣነ ከዓ ዘላትን ንምስኣት ከይድ ዝበልኩ ኣብ ዳዊት 130 ቁፅሪ 7-8 ብሓንሳብ ክስታ ክገብረኒ ዳርጋታ 8 እውን ምስኣት ከይድ እያ ሳህሊ ኣብ እግዚኣብሔር ብዙሕ ምድሓን ከዓ ኣብኡ እሞ ኦ እስራኤል ንእግዚኣብሔር ተፀበዮ ንሱ እውን ንእስራኤል ካብ ኩሉ ኣበስኡ ከድሕኖ እዩ ኣሜን داويت 130 ቁጥሪ 7-8 እወቦና ايفون إدكم حافا بكم زلهم ايفون يكم زلهم أنا نتتقابل اي ريتا ويني خوي راي قاعد أنا عم مزمر داويت 120 بأوان ፀበባይ ናብ እግዚኣብሔር ፀዋዕኹ እሱ ድማ መለሰለይ ብል ምስዓት ኸይድ ኢለ ሓስብ يس هو أب እግዚአብሔር ተስፋ ምግባር ሰናይ ካልኡ ኩሉ ሓላፊ እዩ ንሱ ግን ፍቅሪ እዩ መላሲ እዩ ፍቅሪ ናባና ፍቅሪ ዘለዎ ፍቅሪ ማለት እዩ ምዛት ክንመሃራ ዘምሰና ኣርእስቱ እንትኸይድ እያ ቦ ካልእ ኣነ ኸ ኣቦና ሮሚ ምዕራፍ 8 ቁፅሪ 24 ነቲ ዝርእስ ተስፋ ዝገበርክዎ መን ኣሎ ብተስፋ ኢና ድሒና ዘለና እሞ ነቲ ዝርኤና
ዝርዮስ ተስፋ ምግባር እዚ ተስፋ ኣይኮነና ነቲ ዝርኢ ተስፋ ዝገብር መን ኣሎ ብተስፋ ኢና ድሒና ዘለና እሞ ነቲ ዝርእስ ተስፋ ምግባሩ እዚ ተስፋ ኣይኮነልናን الراي قال هيوت نزيع نأمنت زيادة تملكت نتي زرقيوس تصفى زقبرة خمنا له بتصفى دحنا زلنا مو نتي زرقس تصفى مقبارو إذا تصفى أيقونن دايدا تصفى تقبرون نتي زير أي تا مزمورنا جن أبغى أبير تصفى مقبار سناي أبغى أبير مأمان أبغى أبير مصدع سناي وتخيل كله كنت وحلافي كان هل سبت زي اللي حنت اللي تنبونا نمالبات مخالوت قدم عدلك هيوتي أنا صار حاسبه اوكي مس قاعدة حاسبه اتي عب داويت سلاسان سلستن معرف عسران كلتن اوز قابي هير كمتي بقاخا تسفاز قبرنايو تسقاخا لعلينا يخون تسفى تاع مزمور تسفى لا تمخ اللي قديني أملاح تسفى نغبر تصفى قبرنايو وين أو بمأمان أو تصفى بمقبار سنايو تسقاخا لعلينا يخون تبطي مستيريا عبنا بمرجتا كن لمدا زلاتنا اتنزمرو اتنبلو انتي نبل كم زلنا الناس ردأنا الناس تنتن نخنبلو خم زلنا كلنا نسليو نزمرو ننببو بمستوعى كنبلو خلنا ايتي اب هيوتنا لو زمص ስለዚህ በእግዚአብሔር ተስፋ ምግባር ሰናይ ኩሉ ነገር ሓላፊ እግዚአብሔር ግን አይሐልፍኒ ዘለዓለም አቦቱ ሎ እንደገና ከአነ እግዚአብሔር ፍቅሪ እዩ አባናሲ ብፍቅሪ ዝጥምተና ከም ግብርና ይከደናኒ ናው ተስፋ እንተገርና ከአዝበለጠ ንዓና አምላኽና ቆል ይሕብለና እሞ ክብርን ምስጋናና አምላኽ ይኹን ዝማሬ መልእኽቲ የስማዓልና ከድሓን እንተለኩም ክንወስኸላ ንኽእል ኢና يبتم دم ذاقتنا بحطو مرسي وين تقالن تلنا قدم مخادنا ربك شيء قال هو يسمع لنا بحق البطي تا معرف مغسل ثاني معرف حمشت مخانا انون كب المثول عن تو سمعي بمرقيت له بالنسبه لني يشتي كريات ثانيه تا توهيبا زلا قلقلوت عرقي صقا ناي حواريات ناي قلقلتي ناي نفس وقف نايتهم زدحان حجي نحنا اينا متكات حواريات نحنا اينا مغسلتا نتزدحنا له كنفر يلو خمزلنا إنا هنمهار أمسينا كنقبرو له خمزلنا توهب الناس أقات أمكات ولد الناس ناي أملاح كنقبرو له خنعير له خمزلنا فرخ خمزلنا تقا أملاح نخنتو خيث قبلوي كنتو مالتي نرأسي حيث كياس نخالق زي تكافلو زي تسرحل فرق زي تحفصل له خي يخول حجكن نحنا مع عيت أملاخي أما مناجرنا نحنا عيت مسئينا السيء ما تطوعتنا خالوا إن دحنات نهزبي كنصوع لب سبات نابقزي أبير كنملس تسوي عنا ظلو سلازي زي مع عيتنا مسارحتنا ظلنا ناتو مع عيت وقينا إنا تطوعنا ظلنا مو زي ما تطوعتنا نفس وقف أقلقلوت زتوها بنا لنا تا تقانا أملاخ تا ولدنا تا تقات أمكات منفس كل سبانا ما حدر مسقبرة زتوهبنا وهبتنا يا قلقلوت على نفس وكف كم عقمو كقلقل تسوي له مالتي هي زي بلو كريستيان دبال ولا حرير شعوب تقبلت معلت دما لو 100 ثاني نصحى معلت لو 100 ثاني دحنت معلت لو 100 صباح عسبخات تقبل الله معلتي لو ممكن ندحنت كانت تسرح الله تنصح الله تامن الله تقرب الله تعرق الله معلتي ألوم صباح خرق بالله يزبل أما نفسنا خلو خمزيب يركب اللي يتبل بيت غرسيانا ذي قتالي تخون هلا صباح عسبي تقبل الله انت دا كان فقط أملاخ تملاليسكا أمنا يزال ألم أو هيوت انت دا هبا وطيخا جن أمنا يزال ألم صفات موت تتنبر عسبها تقبل الله صباح تحست لو مزلاتنا جن معلت مدحان بقول بنت معلت لومي مأتي
بجزية بلوي كيدان زي أبتلبيت إسياسون مع 59 الله بجزية بلوي كيدان نزي بتسفى نصبي وزن بور أب حدش كيدان جن تفلسيمو كون كينو من صح كريستوس يبنصبي نير أبانا جن تفلسيمو الله أقلقلتنا من تغي عنكف كل قال هواريا باولوس السو مستمع يهود حقي خينا عاقي نتو ما حساب دما تحنقي عنكف خي كونهم نابنت نت حقنا يهود كيف انت زي فصمكم كريستنا يتقبلون يغم نزبلوهم زنبرو نعم دما خسالي نخلهم مسيلو يخيد كم زنبره ها تما يهود حق تحسكا لهم كي عنكفهم انتي حقهم تتمس قال املاح زي صار مسد احنا نسبات عنكفات زي كون يفصموا كخبروا خم زلوا قال املاحهم كم سلازبل حجي نزخون يكون سبس عنكفات كي كونوا نتم قلاقلت دما ازيو زمعدم نيرو نسب عنكفات كي نخون حجي لو مزي حواري باولوس بلو زلنا عنا مخانو الناس تمتنا خن بلو زلنا ازلق مزلهم فربك شطبو يريلو نعنا عنا بلنا له نسخالو سبات مع عنكف غي نخون قال تطوعنا زلنا تخنقبرينا نلب سبات نتدي شفته نتي ناي كال ما انقدو غين زلو نابغزي ابير كنملس إنا تطوعنا زلنا معايت املاخي نعو نبل املاخ نيصوع زلو نحنا دما نعو غزي ابير يصوعكم الله نعو غزي ابير يدليكم الله زبل مصوعته خنقربينا تطوعنا زلنا اقلقلوت عرق مس غزي ابير تعارقوا إنا بلنا نحنا دما نصوعنا معايتو خينا زلنا مسارح غزي ابير كوينا لنا أتينا هواريا باولوس تقول تصقم تقول مكرا تقول حسن كم حسن ما يقصرون يرو مخنياتو ملأت منفس قدوس اب نفسها اب زريخا نمتليو نخلو بحاجوس يخا تقبلو نتي انزها غزياو انزاسني كم زيلو يزغبرو بصقا تقبلو مخنياتو نصباح تصبيو تصفو زغونه هيو سلازلك نت سماوي بيت نت سماوي عسبي نايت بحنو عسبي خا انتي مخانو سلت تفلت قبل بكم يتصبكم زول مسفح لبي لبنا سفيح بالكل هاري باولوس افنا خفوتي نعحاتكم باي كنزارب كلنا بزي تقول ابان انتي كي ملقنا كم زخ يكون مستير زبحال يبلنا يزبلهم زلو مغنياتو نحنا بفقرينا نقربكم زلنا ابخاتكم دين انتي سلازرأي اي نغرو من بر فقر يبلكم اي بلوم انتي قليلهم لبكم يصبكم الله حجب عين صل يريهم سلازنبري لبخا كصبك خلها ماجي فقر يبلون حجي حماق كزاربو يملقوم نيرو اللي حرفتاوي خا خوينو مستير زبحال يبلكان كل زلكا يخا تكافلو وهي خا حاغوسكا شغلكا مستيركا كل يخا تكافلو بفقر انت اللي خا انت دا بصل اللي خا جن زخونت مستير كيفلت حماق مثل لنا بعدنا زبانكا ودا حاو بير ايو كبدخا حمل مل ايو زبحال لنا حق مستحى مستوى حب خاسي بمستير تكافل سلازي لها يخوم زبحال مخافل تصقم كاي يكون نزلو سلازي تن مكرا كلن قليسون كله خلنا كم زي بلنا خوينا نقرب ግን كل لنا ابزي حدا خابزومنا يبوتات ناي بيت ክርስቲያን ቅዱስ አውግስቲንስ እንታይሉ زنتا مالتيو وهبت عابي هبت لك خوينو امو كريستوس حدد امو زي وي زخن حدقك كاينا انت لمخا نز كله زي كي تقدف انت انا كريستوس قديف كايو كله يبلكان وين كان لخاي ما انت كريستوس كتب لنا كل هبت انت دا قديف كايو جن كله لك كاي معناته اللي كله كريستوس يا بيوتك سلازي يبلنا كله خالنا يلو حواري باولوس دخاتات كلنا كله خالنا معناته انت سلازي حازو ندخل زلو ويتا نقص سماي المدل نعو سلاز لحازو كله خالنا يلو مالك متى عرفت ما وداتا بكاش بغير زبالا حبراتكم مس زي امنت ايتو قرونو مالك ساتهم زغبروا ايتغبروا ساتهم زخدوا ايتغيلو ساتهم قعمز خلو مساتهم ايتعمزوا حسوا خلو ايتحسوا غشاروا خلو ايتشاروا نحن منفس قدس كبانا بمنتاي وص مسلكم
بأمنات برهان صلماتن وكلتو أنصار نجري برهان صلماتن كتلاقبون زي كان بأمنات برهان كريستوس حزنا لنا بتقبلنا حماك نقبر نقلنا قل نتا مبرهات انتهي نقبر لنا نطفى لنا مستم زي أمرو عب حد رعوت نسكم مهنيات زقبروا ونقبر نساتهم زصروا صور نصور لنا كم قنا يتصوعنا نحن قال صورنا خقال لنا رعوتنا ناي قويتا رعوت كنسكم فوكس قليل هيوت زغنا رعوت كنسكم لتصوعنا هنا يا خنا استوعب لاتنا حجي مقدس أملاخ كلهم زي ندحر حما تقبر عليها تقبر ديابلوس تقبر عليها جن نتبيت مقدس أملاخ تقبر كاين لها نخالي كاين لها بزيها منفس قدس كوانا زوج نتبت سقاط مقدس تقبلنا أيوه وبد منفس قدس بخمس خنا الحقوق كقد فنا يخل أملاخ قد فنا فقاد يكون زين أنا بخم كبلا أنا زي يستنتن أبيك أشيء قال هو يسمع لنا الحكي يرو غريب لنا ربحنا الله نكون نعي انتي تتقمن يخدم الكم لنا أنا معي تأملاخي نفس وقفنا نرأي مع التدحنات نعي لو 100 تنسحوا تعارقوا مسك زي أبير تتعارقنا بنسحة بقدس قربان كنبر كلنا زي أنا قدس قربان بيت كريستياننا حما قلم بيشلل كنبلا زي بنا معس لومي صباح أين ثنانية تاكم نخونا أين فلتانينا عسبن نقبل الله معالتيا يا كن سقط الله بزا معرف ليا حتى وي كابزين لحان كم تعلم لهم كم زي مثلني انتاي تماهرنا انتاي استنتينكم حنت تقصي ولا تون كابزي ابزا بزع بازيا لو ما خمس تردياتنا وي كم زي بريهات اللي نبلو بلين هو تناتهم صحنت نقر حزنان كيف نكال الله نابا خمي ناب مدرخنا بقبايا مثلا سمع عند اللهم يوم هو نسمع لنا أبونا هو ماني إلو الله أنا يا باي لا باشر ولا غسلي ናተይካኒ ርእይቶ ዘላትኒ ወይ ሕቶ ከም ክትግለፀለይ ዝደለኹ ኣብዚ ግዜ እዚ ከመይ ዓይነት እዩ ኣማኒን ዘይኣማንን ኢልካ ነቶም ኣመንትስ ምስቶም ኣመንትስ ሕብረት ክህልወክ ብዘይኣመንትስ ሕብረት ክህልወካ የብሉን ድብል እንሻላ ኣብ ዓይነትማ እቲ ኣማኒ እቲ مستم زي أنا وحدا رعتها يتقرن فقد 14 زلا فقد 14 زلا هو قد 14 مستم زي أمنو حدا رعت هاي تتصملوا كله بأمنتنا عنا زي مثلنا بزخون يكون بساتهم زقبرونا أملو غيلو حبرت كله وكاي باني هاي كلني وهج ኣብዚ ግዜ ዝኸ ከመይ ዓይነት እዩ እቲ ኣማንን ዘይኣማንን ኢልና ክንፈልዮ ንኽእል هو حجي أمان زي أمان نبلوس أتان إحنا أمنا دينا كابزا بتخريستيان وز أزولنا عنا بأمنتاي مثلنا أبونا مساعد خيلوين اللاتن أني قدام ثمانية ساعات كده هو ተመሊሳት ለይ ስለዚህ ኣብ ዝኾነ ይኹን ብፍላይ ኣብቲ ምፍፃም ፀጋታት ክንብል ከለና እዚ መጀመርያ ሓደ ክንከውን ኣለና ኢልና ናብ እምነት ንቅድም ክንመፅእ ኣለና ንብል ዝያዳ ድማ ዋላ ደቂ እምነትና ኮይኖም ደቂ ቤተክርስትያን ውሉድ ቤተክርስትያን ተባሂሎም እውን ኣብቲ ናይ ቤተክርስትያን ብተግባር ሕጂ ነቲ እምነት ኣብታ እንታይ ኣላ ንፀልማትን ብርሃንን ፀልማትን እንታይ ሕብረት ኣለዎ ብርሃን ክርስቶስ እዩ ብእምነት ንቕበሎ ብፀጋ ጥምቀት ቤተ መቅደስ ንኸውን ብርሃን ኣባና ተወሊዓ ኣላ ሕጂ ብተግባር እንተዘየሰኒና እያ ምክንያቱ ንሕና እንታይ ኢና
ني سناي تقبار إيهم زدحانكم إذن لنا فرخن فرق يعني كمتي أبو إنجيل يوحنا معرف عسته وحمشته أفتي قندويني كل شيء أنفرك لك بخيل فرز يفرن نتفرز يفري داي قبروتي تخاليو እግዚአብሔር አቦ ይጽልጽሎ ይቆርጾ እጩ ካንምታይ ይኸውን ንሓዊ እቲ ድፈሪ ግን ምንቲ ዝያዳ ከፈሪ ንዑ መሊሱ የጽርዮ ይብለና እጅ ሪኻ ኣብቲ ጉንዲ ወይኒ ኣማኒ ክትብል ትኽእል ኢኻ ፍረ ናይ መንፈስ ቅዱስ እንተዳ ብፍቅሪ ዘይትመላለስ ተኮንካ ብዕርቂ ዘይትመላለስ ተኮንካ ኣብ ስኽራንን ኣብ ዝሙትን ኣብ ፅልእን ኣብ ባእስን ትነብር እንተኮንካ ድማ ዋላ እዚ እውን ምስኦም ኣይትኹን ካብዚኦም ሕጂ ነዚኦም ነቲ ተግባራቶም ክትፅየፎ ክትክእል ኣለካ ኣምልኾ ጣዖት ኮይ ዝብሎ ነዚ ጓይላን ጥንቆላን ደቂ ቤተክርስትያን እናተባሃለ ከም ኣምልኾ ጣዖት ኮይ ዝቆጥር ሎላ ናባኸ ተመሊሳን ህይወት ናባኸ እዋ ተረዳያትን ነበና ያን የለይ ቃል ህይወት የስማልና ባለ ህይወት ነው ያስማልና هي نيرات هو مساعد خيدسي السابق قاليسكم لنا تنكيو قال هي وتسمعنا كمنات كا هايمانوت كوينو مزحج زلنا يوين نسخة بخمين زسيم كوم مالتيو ما تيسي كمنات كا امنت حيزو عتقبرقن ديفرنت نجر مستي ناي قوننا دوغمان زي كيد ناي كستايكو قبرو خلو ولا بزنا يبونا عونا انتونيستري ناي ونز قبرو نعم كخم مالتيو حق إيه ولا اتفق أنا ولا حواسنا ولا عمت قبل خلو عمت قبل خلو كاب أمنت وصع يدخل قبله فأمنت تكون أمنت نبلا زلنا أب كريستوس من اللقاب مالتين ده سخاء أنت تكون الله تتفر الله تقدم يتفرق ناي منفس قدس أنت فقرية فتحية عملها فتحية ونوع فتحية فرادي حج خابزي أخذن بلو خلو خابتا أمنات زنبلو اللو أخفالكم من كنبلو مالنا حج مسقاتهم حبرة كنقبر يبلنا نابت تقبروا وتقبار مالنا فتي الرسو نايتي أمنات ناي دوبما في اللي تلنا ما عبي يخون على مالنا كنت مسخلو لا تبغى ولا أنا نفس خاطئ إن هذا أزلنا نفسنا لا نفسنا سني ناكل التنقر كنت متخيل يعني بس قام بنفس توت يعني exactly. هو تردياتن الحق thank you أبنا at the same time وينسي كأب قصر 10 شوعتوين سلازي كم ما خلهم وتصو قبل كله دس تاش قصر 10 شوعتوين هاي تحبروه هو the same thing ولا the same هايمانوت اللنا نداول ندحر كابتي قلنا ندوق منزوت أبتي نعمل زي كونه فقر ندابلك أخلو زي ناي فقر ندحر تصرف وينك فردي زيت أفرد زيت أمن تخينك كتقلل لك خوام نو الناس كل جزء بزبط خريستيان زين بيزخيد كم يجري ندا فلت كا تلب خدس زي ولا خلقن كم لماد كينك إذا 10 شوعات نقرنا له وتصو تعاليو ما تمنفسكم كستاك جباري مالتيو يلك مكة مصحف انت ينزل بلاديتاتنا مست من كم زخون كاس مس من كم تخيد نقرن نزبها مثال الله مو نسخة بدن بجراب زيا تمرنا الليلة قرتي تحسبت ما تصب تانك يا أبانا ولا بنفسنا نحن نفسنا بعلنا لما قطعنا بكلت نغرق بس عبيركم كون ندلي سقاد ما توتت أنا أب حماق أب سسعتي أب خنودق دمان تسحبنا هذه نفسنا حجي تواجع هذا الله مالتي كمان سقام برهان سلمان تواجع هذا الله حجي نزل نورغ نبلا تنزيو بصومن بصلاتن نتحمق نجر ناقصتنا نبصبو كنا مرح نفسنا تلاي هيوتنا غيتلا كم نفسنا جميرنا نجنح مالتي نبي نفت برهان زنبلي بيت المقدس أملاخي خان طريق حزية نبلا مالتي قداماوي زخونا نجرنا ونزعد منا دما كالسب مالتي مصاي حاو أبو أدي حافتي فعل بيت خو نو عفال كان نوري إزي كنبلهم كنقصص أو كنكلا لنا thank you أبو مك علي وتسمعنا من نحبير مقنوع عليه بغش الصلاة من الأولى برهك بلنا منتي
كان إذن فلم أنا وأنت وسخي تحطوا لا تنبزاني حواتنا هيوتن لولا حاتتا أي تقرون خبل كلوسي حريناي كمزي هيوت حبتنا زبلتو ناتهم نعنا زمسلوجن نعنا كم نحنا من قدري كودو تردياتنا لا እቶም ካብ ናይ ሃይማኖትና ፍልይ ዝበለ ዘለዎም ሕጂ ኣይትቆረኑ ኣይትሓወስዎም ተፈለዩ ካብኦም እያ ትብል ደላ ታም ትምህርቲ መስለኒ እቶም ፍልይ ዝበለ ሃይማኖት ዘለዎም ሲ ኣለዉ ኣሕዋትና ቤተሰብና መቕረብና ኣብኦም ብዙሕቲ ኣይበርሀትለይ ንዓቶም ሲ ውራይ ገይሮም ድዮም ገለ ገይሮም ድዮም ሲ ከመይ ኢና ኮይና ክንቀርቦም ንኽእል ክንቀርቦም ኣለና ድዩ የብልናን ድዩ እዚኣስ ብርህቲ ኮነትና ኣይ ኩሉ ግዜ ተጠራጥረን ፅቡቅ ሕጂ ዮሃንስ ኣፈወርቅ ነዚ ፅቡቅ ገይሩ ኣቐሚጥዎ ኣሎ ብፍላይ ኣብቲ እዋን እንታይ እዮም ዝዛረቡ ዘለው ናብ ዝሙት ዋላ ሕጂ ኣመንቲ እናበልና ከለና ብሓደ ቤተክርስትያን ከለካ ናብ ዝሙት ዝመርሑካ ናብ ስጋዊ ነገር ሰይጣናዊ ስራሕ ዝመርሑካ ኣብ ሓደ እምነት ከለካ እስኪ እንዳጠንቋሊት ንኺድ እንዳገለ ንኺድ ንዝብሉካ እዚ እንተላይ እውን ሕጂ ኣብ ውራይ መዓዲሞምካ ኣብቲ ውራይ ተሳቲፍካ ክትመፅእ ፀገማ ኣይኮነ ውራይካ እውን ትዕድሞም ኢኻ በሊዖም ሰትዮም ንጣዖት ዝተሰውአ ክሳብ ዘይኮነ ጥራይ እታ ግብረ ሃዋርያት ተጠቂሳ ከም ዘላ ስለዚ ኣብ ከመይ ኮናን ክንፍለ ዘለና ኣብ ንኣምልኾ ዝምልከት ክገብሩ ከለዉ ግን ንሕና ኣብቲ ኣምልኾ ሕብረት የብልና كان نقول مرعى جيروم قداي جيروم جن تمرعهم كتحوس مرعى كحوسوا زي نورا يكون وقت أو مرعوم كيركا تمرعوم تقبروا أنا حجي بزومنا كالوت حواتنا من الدراهو مرعى تعدي مخيلة مرعى دار قبتها بتكريستيانو بين بفتسموا مرعى لنا تعدي مخيلنا بتكريستيانو اتوخا تسبكتها أقول له تي مزمور قال أملاخ دا يكون مبر مزلان شفران عدانا تحوسوا عاوز كم يكون إنا كنوتصلي لنا وحلس كم تأنا زحلفكو كم حدا ماربو ستاتي خوينا تطو دبول كولينا خنبل دلنا زي استخبدنا كل شع دحر مقربنا خالو نحواتنا أبقى سب تمرعو أمسخ ميجيرنا إنا خنحوس نخل حجي تفصمي صلوتن أجابن أفتح حبرات أفتح صلوت ولا حنتي يمكن نسخة تجبري نجار يلا تعدي يمكن له كل نجار أبايا أبقى تساتيف كي تات مسلك بحس قام ما يلكيم كتكلي تخلي خدنا تاشمي كنا تنزل تجبري نجار ولا حنتي يلا نفتح ملخهم بتأمنتهم أمين كي كون كنا أو تساتف زلا راح تعملوه خد فصمي كون كنت غير زلا تعدي مكي غير زلا تتا مرعى مسؤول مكتوعي زيت ቤተክርስትያን ኣቲና ተፀጊዕና ተጠዊልና ከነሕልፋሲ ደሓኒዩ ማለትዩ ብፍላይ እዚ ነቶም ኣገልገልቲ ክንከውን ከለና ንሪኢኹም ኣብቲ ሕብረት ምስኦም ኣብቲ ፀሎቶም ኣብቲ ገለ ክንሓብር ግን ኣይከኣልን ሳልሶትክትበኒ ነራ ክሳኣብት ተገሊፀ ሃለይ ቃል ሂወት የስማዓልና ሂደን ሓፍ ዘበላ ኣሎ ኣቦና ايفون سنايت تفرتها رويني دحلوها اسا ممسارة حراي دكتور تقاب انا تماهركوا نجر قدر عسيش تماهيرة مالتي نما أدس أملاح نحناسي أبقر ما أملاح سخن دمنتا إذا خبرنا ما أدس تزعبي هم قدسو يودرئنا مالتي زي عبي عباي هي بمحاناسي تردئ مالتي أملخناسي بقى كد من تايزفوتونا كم تزفوتونا هان إحنا فاتيناس تسودو داليو خنقبر تردئ مالتي بوتي يس عبي ما حضري لنا قدم أبدأ باش مزسفر زنبر لو مقلنا عنا كم صلاتو جيرنا كم طابوت جيرنا أو وشتنا إلى سفر زي غير أملانا إذا سفر زي أجن إحنا تتنجعنا عن هذا هم صلاتنا الذي مسكالات حبرت هلوا أي جبأني بيت مقدس أملاخ يقوم ناكل سفر أي تكبروا
أنا لما مምህر ካብ ቁፅሪ 16 ጀሚረ ክሳብ 18 ዘላ ከም ትፍረዮኒ ካብትና ዝበለታ እግዚኣብሔር ኩሉ ሻዕሲ ምስ ኣብና እንዳቀረብና እንዳተማሃርና እንዳበልና ብዝኸርና ቁፅሪ ብገብሪ እውን እንዳውዓልናዮ ብዝኸርና ቁፅሪ ሲ ሪዎርድ ከም ዘለዎ እዚ ሲ ዓብ ተስፋ ንኣና ሲ ኣነ ንነፍሰይ ክሪኣ ከለኩስ ዝግባአኒ ቦታ ኣይኮነን ግን ኣምላክ ሲ ኩሉ ሻዕ ብዝቀረብናዮም ብዘበልናዮም ቁፅርን ሲ ንኣና ዘዕብየናን ናቱ ገይሩ ዝቆፅረናን ኣብ ዝግባአና ንላዕሊ ዋጋ ዝህበና ሰባት ክንከውን ምኳንና ሲ ዓብ ተስፋ እዩ ዝበሉ እና እግዚኣብሔር ይሓግዘና ክንፀንዕ ነዚ ክትክእሎ ሲ ቀሊል ፈተና እንተኣሽሙና ይኮንካ እንተሕልፍ ግን ኣምላክ ይሓግዘና እዚ ዝህበና ዘሎ ፀጋ ድማ እግዚኣብሔር ዝተመስገነ ይሁን አሜን ፅቡቅ ትንታነ ምስትንታን እግዚኣብሔር ተመስገነ ይሁን እታ ካብ ዓለም ውፁእ ካብ ማእኸሎም ተፈለይቲ ብዘላ ብሓሳብና ብተግባርና እምበር ብኣካል ሞ ኣብ ዓለም እኒና ዘለና ምስቲ ብዓለም ዘሎ ክንነብር ናይ ግድን ዝኸውን እንታይ ኢና ሕጂ ካብኡ ንፍለ ዘለና ግን ባካይዳ ብሂወትና ብመንፈሳዊ ሂወትና ዘይስስዑ ዘይሰኽሩ ዘይሓምዩ ዘይዕምፁ ዘይሰርቁ ዘይሕሱ ክንከውን ከለና ኢና ካብኣቶም ፍሉያት ንኸውን ዘለና ሕጂ ሽዑ ኣነ ኣቦ ክኾነኩም እየ ንስኻትኩም ድማ ኣወዳትን ኣዋልድን ክትኮኑን ኢኹም ይብል እቲ ኩሉ ዝኽእል ጎይታ እታ ውልድነት ብፀጋ ጥምቀት ከም ዝተምሃርናያ ዝተዋሃበትና ከየጥፋእናያ ትነብር እታ ዝተዋሃበትና ብርሃን ናይ መንፈስ ቅዱስ ኣብ ውሽጥና ትነብር ማለት እዩ ኣብ ቤተ መቅደስ ኣምላኽ ኩሉ ግዜ ምስ በርሀት ትነብር ኣይትፅልምትን እያ ባዕልና ግን ከነጥፋእ ንኽእል ኢና እንታይ ብምግባር ምስቲ ግብሪ ዓለም ክንገብር ከለና እቲ ግብሪ ስጋ ዝብሎ ኣብ ገላትያ ሃዋርያ ጳውሎስ ጠቂስዎ ዘሎ ግብሪ ስጋ ክንገብር ከለና ካብ ኣምልኾ ካብ እምነት ወፂና ኣለና እታ ልብኹም ኣይፅበብኩም ትብል ዘላ ልብኹም ኣይፅበብኩም ትብል ዘላ ንሱ ብፍቅሪ ክሪኦም ከሎ ልብና ገፊሕ ኣፍና ከዓ ክፉት እዩ ካባኹም ንዕቅቦ ነገር የለን ሕጂ እሶም ብፅል እዮም ዘለዉ ፍቅዲ هيوتا إلك حفا بالكلام أجي ودو مسير عسرت وحدا ديا أبتم سب قرنطوس أفنا نأخذكم كفتيو لبناون قفحة أب لبهم لا يصبكم زلمبر أباناس أيصبكم مني حجز كله كاب فقد سلسة خساب عسرت زلو انتي أمي لهم بزح محامي أمهم بزح مسألي أمهم نحاول تسألي ما انتي لو قتل نفسي نحاول تسألي قتل نفسي حجز السيو بزي مغنيات زيو بهيوانينا زبلو زلو حواريا باولوس أبتدى حرواي أشي مقول كله مستم زي آمن أبحا قريتا قبل العلي اللي انتهي له بنصحنا بفلتت بعقلي بلوهات بقدس منفس بتقول أبا زي بالله فقري تقول أبا زي بالله فقري وي زخونة إن كان زي بالله فقري إنا نفكركم بقى على حقي حاسد زي كونه ناي كريستوس مالتي كم زموتنا يلو فقدت شعته انه خا حيوانينا كم زموتنا انه خا حيوانينا وانا زي بفقر سلازلو اب كريستوس سلازلو هياوي بكريستوس هياوي اتم زصلو ግን قتلت نفسي قتل نفسها مويتو مال موت ማለት ኃጢአት ዓስባ ኃጢአት ሞት ስለዝኾነ ማለት من استنتينا ني راح تخص خلال أنا بونا هيوتي وإتيا كلني بدنا بجير ما بريكم لنا أخم حجي بحلف زيا خاب سلست كاب متجمرتا سقع سوري بونا كاب سلست سقع عصرت سقع كلها سقعتا عصرت سلست زلاسي حجي خبلا خلو خسي بحلفنا عنا عبز اوان زي حجي زلنا يو
بنايا قلقلت بحلف بتاع قدر 4 وين انتي تبلسي بكل خما قلقلت أملاخ رأسنا نرئي ألونا أمبر بوزح تعجستن بمكران بجنكن حجي كله تعبيد وي إتي أقلقلتسي نعي حجة مهران نزلا بحلف بانا رتسب كبيد نديو زي تاتسي كم تدخل جزية مهرنا نعنا خنتاي نعنا إيز حجي نا إتيا مركز كل حجي خاطر مهرنا يعني نبتاز حلفت كالاي كورنطوس معرف سلسته حمشتن شدشتن كلتنا خاب أملاخ يوم كاب أملاخ دايو أمبر كاب رأسنا قال يخن زمس عنا حتى أقوى كنحسب أي كألناني فيدل يقتل منفس جن حياوي يقبر إمو نسخ عن نناي منفس أمبر نناي فيدل زي كونا أقل تحدش كيدان كنكون كالتي جبرنا حجنا عنا زيا بالدنبي بحلفي أنا خما قالي ثابت حجي نعيست مهرن نغينا بدخل زري أزر لخو كان حجونا بنا تلعيلا نيرة تزسرح انتاين زبلاديتاتنا لبي إزر إمبر عيني كونان حجي تسرح عبتي لبخا كل جيسيس بمنفس إزبلنا زر لبزي بفيدال وي بزربا وي بقال زي كونسي بتني أملاخ نأملاخ كنا قلقل كم زلنا بمنفسنا يتأملاخ كنا قلقل كم زلنا إلي يبلا زي أيستنتنا حجة حد أبونا انتاي لو متخوفيلو بزحي حانتي عائتي سرح عينو حانتي بتخوف زبالة كو بوز حيني زولو كل زري زي تات حجي كم قال لي تمس أكا سيبرت أكا مالتي زيسي كنت قمر خمزلنا كن عب جبر خنجبر خمزلنا زخونا نجرسي بمنفس كن صرحة خمزلنا إلى استنتينا يا نزي عب حلف زانا يقولقلتسي كل جزية تعجستن فقرن كنت كم زلنا إيو إن جنرال زمهرنا زلما بتعمي زي معرف زي بتعمنا باناس بدنبي مزنا زلنا يوسي كنا جبر خنا وكنفتن أبلغ كل جدي هوتنا مالتي هو كل أخيون صبوا مستنتان نايب حكي حجي أنت أتبزل كما قلقلت أملاخ رأسنا نرئلو نمبر ببزح تعقست بمكرا بچنقت بصبابا حجي تخالق مسكا مالتي جن كما قلقلت أملاخ ناي أملاخ قلقلتن حاسوت قلقلتن كم زلو دي أخا نستوعلات قبان ناي أملاخ قلقلتن دائم نبزي أبهير كم يقرم كم جسمرو إمزا حاسبون بر نسب دس زبلو أي حاسبون نتم حسوت يا ما قلقلت قلب لنا نسب دس زبلو خصمعون كزاربون كقبرون ترى يبزلي أجي أبتي لتنا نأملاخ فتسمر الكاتو قبرو خات نأملاخ زوانة أو كل جزء باهي بلومات أنصار نايزي زقوي خمزول لقن زي مزنقع إيه بحكي كان صوميلو نتا خمزة بقاش مارنا لو بعلو دمس دجمرة دمسرة تبع تغرسيان زخوس كوسم زعبيهم أوي بحمية تاشو من ساق زلو حواري باولوس جن كما قلقلت أملاخ رأسنا أنت مالك هذا قلقل كله خاجن بجبرن بقالن تي تأمنو بتجبر أنت لا كاب مزرعة بقارة يبل حواري تما بدأت نوخلو كم مزرعة بقارة بجبري كي تزاربك برهان أملاخ أبكالوت كم زبر خد جبر تخلي بكاي ده خطرة. Thank you أبنك علي وتسمع لنا لا يقول ما نسمع لنا جالس مثلا إنه أبيك أشيل لخير خا قال ما دم تكبر أبي الخا نحر ساعات كي نخيل عنيري أنا الله وساعات كده لا بقى شيء مدمدم تكبر حراي كبر المسكانان نعم لخي يكون أبنا بقش يوانس قالي وتسمع لنا مملشو مدلات يبز حلقة أبنا بويسستروم قالي وتسمع لنا أزمور دزمر كحفتنا نتا تقسون زنببكن كمون نزات تمحرنايا كم حتو زستنتن كنو ترداخمو كتقلتو زمسخم زيابير زمن كلكم زمن قلقلتكم يبارخ كله تواهيلي
أب أريا باولوس نفس برومية ملأختو مراف عسر تغلتي كسري عسر تشمنته زكال انت خوينسي بأخاتكم زمسة مس كل سب بسلام نبرو يبل زكال انت خوينسي بأخاتكم زمسة مس كل سب بسلام نبرو أبزا نمهارا زمسنا كاب قطري عسر تربعة جمير كاخ صعفت سامية دما بحلفي أبتا قطر عسر تشوعته سلازي كم معكولو موصن تفاليون رخصايت تنكيو أنا ون كقبلكم إيه يبل እግዚአብሔር ክብርን ምስጋናን ንኣምላኽ ይኹን ኣምላኽ ፍቕሪ እዩ ይዝብለና ንሕና ብዓይኒ ፅልኢ ንሪኦ ነገር የለን ብዓይኒ ፅልኢ ንሪኦ ነገር የብልናን ኢልና ግን እዚ ቃል እዚ ዝነግረና ዘሎ ካብ ቁፅሪ 14 ብፊዚካል ካብኣቶም ርሓቑ ወይ ድማ ኣብ ሓደ ከባቢ ኣይትንበሩ ይኮነን ዝብለና ዘሎ እንታይ ደኣ ብሓሳብ ብተግባር بأمنات بكل ነገር ግን مش نعخا زي يمثل نعخا أيمثلني مش زي أماني أب حد أرعوت أي تتصمدو ياتو مستي እግዚአብሔር የለን ዝብል مستي ዓለም بعلا تفطيرا أب عالم زلو كله بعلو تفطر إيو زبل أب حدا خطبعز أب حدا خطقرن أي تخيلني خا تغيلكا فتعرخم زلو امنتكم زلو تمهرو انت زي كيلكا جن نعوي تمثلن كابو ترحق جن كم سب أي تصلون أما أتي كله كابتا قطري 14 تصحيف زلو تفعل حتون مخنياتو لومي كل التحاوسنا نجر سلازخونه بيتسب اللونا فتوت اللونا يعرفت اللونا مو كم زتخونه زبال أبقى جزء زلو أبسط صدرابيتو زلو ناي كله تسأجم إيو أما أب حقوسم أب حمامم أب حزنم أي تقربوهم كابعتهم دماء تفليو أيكونن اتقال زبلنا زلو مغنياتو تاما جمريات ستة أسكوان تأتبل نرى بأخاتكم زمس زكال تغينو مش كل سب بسلام نبرو كاب مقدو زلقسي حوها وحفتها ويبيتسبكا ويعركها تفلت أزخونه حزينو ويحميمو تليو انتاي مو كابت امنت كاباي وزين دي حمامو حزنو انتاي قدسني كتبل اي تخيلن إخا سمز حزنو حزنو مسمز حقوسو دما تحقوسو زبل سلازلو ابتا قبار قنا نعتاتهم كتمثل يبلكان مخنياتو نسخاتكم انت اخوم زبلنا زلو بيت مقدس املاخ يكون لو من دا بيت مقدس املاخ صباح دما اندا طاوت حدا موكب كاطاوت حدا منكب كادما تابوت كتسكم اي تخيلن إخا لو مسكرسس صباح دما مسبليال لما مس أماني صباح دما مش زي أماني إن دابلكا هيوتكا كتحواوشو يبلكان مخنياتو أماني إخا ود كرسوس إخا صدقن حاتياتن فليخا برهانن سألماتن فليخا نكرسوسن نبليالن فليخا نتعوتن نأملاخن
ፈሊኻ እጂ እቲ ካብ ማእኸሎም ውፁን ተፈለዩን ናይ ክርስቶስ ትኾንካ ምስ ብልያል ክትሓብር የብልካን ምስ ሓጢኣት ክትሓብር የብልካን ምስ ጸልማት ድማ ክትሓብር የብልካን እምበር ነቲ ሰብ ክትጸልኦ ነቲ ነገሩ ኢኻ ትጽየፎ እምበር ንሕና ንኽንጽየፍ ንሰብ ክንጸልእ እውን ስልጣን የብልናን ንዓና ኣምላኽ ምስ ሓጢኣትና ተጸይፍናኸ መን ኣብ ቅድሚኡ ደው ክብል ይኽእል ግን እንታይ ኢና ንብል ኩሉ ግዜ ኣምላኽሲ ንሓጢኣት እምበር ንሓጢኣተኛ ሰብ ኣይጸልእን እዩ ነቲ ሰብ እውን ነቲ ተግባሩን ነቲ ስርሑን ኢና ደኣ ክንጸልኦ ክንጽየፎ ከይንሓብር ክንጥንቃቕ ዘለና እምበር ከም ፊዚካል ንሰብ መዓልካ ሓደርካ ክንብሎ ንኽእል ኢና ክንጽየፎ ክንጸልኦ ንሰብ ኣይንኽእልን ኢና ግን ንግብሩ ክንጸልኦ ንተግባሩ ክንጽየፎ ንስርሑ ካብ ስርሑ ክንፍለ ክንርሕቕ ግን እዚ እቲ ቃል ኣምላኽ ብናተይ ርድኢት ነዚ እዩ ዝገልጸልና መስለኒ እሞ ስለኩሉ እግዚኣብሔር ኣምላኽና ምስጋና ይብፅሐዮ እሞ ብጸሎት ክንሓፅም ምናልባት ኣቦሽ ዮሃንስ ወይ ኣቦሽ ተስፋም ክብልዎ ተሎ أبوش يوحنس برانش ودي أبوش يوحنس نعم ودينا هنا أبوش قال وتسمع لنا أبوش أنت سلام ده تسحلنا أبوش صعب له صعب ده حزن لكم دي أبوش تسفى مالاتكم ولا أنا قبل لا تلسك قبل أبوش هذا اسم أب والابن والمنفس القدس سلام لك من سلام صلوت كم بحدش كل نزحزة أب كل عالم نجيسون زنبر قويتا كله نزخنا أملاخنا بقويتنا مدحنا يسوع كريستوس من سلام حنتي أب كل ما أذن زلا قدس بيت كريستيان لمنو لنا نخلهم قاسوتن هزبن بزح سلام ذهب وهاب سلام نسو እግዚአብሔር أملاخنا يو صليو وقويتا كل زحسكا أب كل عالم نجيسكا تنبر قويتانان أملاخنان أبون قويتانا مدحنا يسوع كريستوس من سلام نلمنا كان مالك كان لنا ونبو السلام كل يبكنا يخمو سلام كهبنا وእግዚአብሔር بزيك خان نفلطو ካልእ بعد أملاخ يبلنا نمو أدرينا ناتكاغبرنا قدسم كان نسمن نصوعنا لنا نسخا خام أب سمايات ناب لب كلنا سلامك سددلنا أبز عالم زي زلو نابراناون بسلام حلو نمسفن إذا مدرزي أخا مئنتانان مئنت كل هزبن سلام حبو نمو كان انتنا حزابن قروابتنا سلام حب مئنتانا مئتاونان موسانان بسلام حلو بدحان بعرفتن كنهلو بكل سنة يعملوخن بفرهات እግዚአብሔርን بهياونتن كنبر بحد ودخا قويتانان مدحنان يسوع كريستوسن مسؤون اسم منفس قدسن مسغانان جزءاتن كبرن بوزلكا لمن كل ساعة نزل عالم عالم آمين باشه طلعت قرن باشه أنا هاي باشي قرنا أنا كنا ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና ስለ ኩሉ ተመስገን ስለዛ መዓልቲ እዚኣን ስለዛ ሰዓት እዚኣን ስለዚ ጉባኤ እዝን ንሕና እውን ኣብዚ ጉባኤ እዚ ተሳተፍቲ ክንከውን ስለ ዘፍቀድካልና ክብርን ምስጋናን ንዓኻ ይኹን እዚ ጉባኤ እዚ ብመንፈስ ኣዕብዩ መገዲ ሓቂ ትሕጁ ናብ ሰማይ ኣጠሚቱ ኣብ ሰማይ ኣብ ጉባኤ ቅዱሳን ዘፀንብር ጉባኤ ግበረልና ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና سلام اكاب زي كنا عن التبسي بتقال كأملاكنا كان السماء را كن بلعو كن نبرلو كن مرحلو كن مالالسلو سبح جزنا زقال زي كنا نينا فرادينا زي كنس قص كامر أي يخنا لنا
كم زي قبائة زي سأنو أملاخنا قبائة خفتلهم نقبائة زلنا دما تتكم تقبرنا قشو دحن ملسلنا وفرو دحن يتولنا نعلم كلها دما سلام كورد الله إذا سعزيئة بتشنكي مكرا أبأنتا أبسقاي زلو بزحات هلو قفي حوز سببهم ببرهانو دما زلمتهم ما أملاخنا سخام ساعتهم كن سبب أمعه مكرأم ود قدس እግዚአብሔር አምላኽና ኣብ ሕማም ዘለው ንጸሎት ዘኩርና ዝበሉና እስማቶም ንፈልጦም ዘይንፈልጦም ንስኻ ግና ንኩሎም ትፈልጦም ኢኻ እሞ ሕረትካ ላእኸሎም ሕማሞም ፈውስ ስባሮም ፀግን ዙናና ፃናንዓልና ዝዓረፉ መንግስትኻ ውርሰልና ድራር ዕለት ስኢኖም ዝጭንቑ ድማ ኣምላኽና ሩቓት ክደን ፅሙዓት ኣርዊ ጥሙያት ንሳዕ سجاب نفسي تأثر دم أملاحنا سخاف حالنا ولدنا يوم كلهم أوداتهم أولدهم بارخلنا أغازقون قبرلنا كلهم دكنا تصب قريئنا الطعمس معنا يولد كله يحق سلنا صومنا أرخلنا قدسلنا بلمد زي كون استايدنا بأمنا تمرحنا بمنفس كار تملئنا بأمنا صنيعنا هنصومو أمو درعو برختن سماوي هوتن كنرخبر حجزنا إذا صام زي كل خاص إن كلنا سخاتو لدول اللي بزدالو صامون صلاة سواء كبر لنا برهان الدت كابد حنا سلامات صحنا سانا وعلكانا مسكنك سانا تحضر الموقبك نادينا قد سرنجل مريم عمالها النات نعمل أخت ترى دعنات ناين بياتنا وريات نسأل عن سمايتات صلاة يتفلينا كاب قدس ميكائيل ملأ أخبار فترة دي يتفلنا بسماياتنا بربنا نعلت نجيرانا على مهلنا إحنا نزبدلنا بدلهم كم حدقنا لهم بدلنا نأسنا حدقنا كابكو فارقنا نمبر فتنا يتونا ننقسن حيلين كلام نزل على الناس وزت يا مريم وزيت يا مريم سلام لك له أحد سجاخون دندني فيه الجابير صباح في تسراو السلام لك له سبحان السبرختي ركر سخون برخيو وملت تصقع جابير مساخيو في صدر نقصر لنا نفت ودقيس كرسوس من تانا محرت لمن لنا أمين نفتح ويسري يجزينا أملاكنا ودانيس كرسوس كان سرعت يعدم ساسي أبسا ودو لبروك ساتي برهان أنتم عبير قناة وغيريا قناة وان سارقو سنات وبسمكمو كل بتعنون صحلي رسينس كل وان سمعت جيو مارن كرسوس ملعسر تخلتي جيو مارن نكسوس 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 صقونا عبير قسيس بصلتك القدس زحلة فهم حرمنا بالمسخ حلونا باكم من بس كريستم ما صار حتى التحنين بتاعكم فانت قدنا مريم محرنا خصوصا بالعصر تقول سجل بيتنا يسوع كرسوس أرجع بيا ربون برات منفس قدسنا بلا لينا بلا لخلهم من بلا لبزز ولا أي وطن وصفن الربن كويني ورد كبرن مسكانا نعم لخيخون نخلكم أملاخ زمان أقل بلتكم مبارك بركم الشهد رغم الشهد حنحضروا قالوا تسمع لنا كتاتنا محرتي وردلكم بداتكم الله حرية ولد أبو أشي أمين أمين أبو أشي